بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. قەلبتىن قەلبكە ناملىق پروگراممىمىزنىڭ 16-سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، بۇ مۇبارەك ئۇلۇغ رامىزان ئېيى كىرىشى بىلەن باشلىغان پروگراممىمىز بۈگۈن مانا 16-سانغا كەلدى، ھەشبەشتىگۈچە. رەببىم ئىنشائاللا بۇ گۈزەل مۇبارەك ئايدا قىلغان بارلىق ئەمەللىرىمىزنى، باشتا تۇتقان روزىلىرىمىزدىن باشلاپ ھەممىسىنى ئۆزىنىڭ رازىلىقى ئۈچۈن قىلىنغان ئەمەللەردىن قىلىشىنى تۆۋەنچىلىك بىلەن سورايمىز. شۇنداقلا سۆزلەنگەن دەرسلىرىمىزدىنمۇ ئىنشائاللا تېگىشلىك ھەسسە ئېلىپ، ئۆزىمىزنىڭ قىلچىلىك بولسىمۇ ئۆزگىرىشىمىزگە ۋەسىلە بولغان بولسا، بۇ ئەڭ چوڭ بەختىمىز بولىدۇ. رەببىم ئىنشائاللا بۇلارغا نېسىپ قىلسۇن. تۈنۈگۈن بىز ئېلانىمىزدا بەرگەندەك، بۈگۈنكى باش تېمىمىز بولسا، رەھمەتنىڭ ئاچقۇچى دۇئا دېگەن تېمىدا توختىلىمىز. ئەلۋەتتە، بۇ مۇبارەك ئايدا رەببىمىزگە يېلىنىدىغان، رەببىمىزدىن پۈتۈن ھەر كۈنى نۇرغۇنلىغان ئىنسانلار جەھەننەمدىن ئازاد قىلىنىپ، ئاللاھنىڭ رەھمىتىدە جەننەتكە كىرىدىغانلارنىڭ قاتارىغا يېزىلىدىغان مۇشۇنداق ئۇلۇغ سائەت، مىنۇتلاردا ياشاۋاتىمىز. بۇ سائەت ئىچىدە، بۇ زامانلاردا دۇئالىرىمىزنىڭ ئىجابەت بولۇشى، رەببىمىزنىڭ مەغپىرىتىگە ئېرىشكەن مۇئمىنلەرنىڭ قاتارىدىن بولۇپ شۇنداق يېزىلىپ كېتىشىمىز ئەڭ چوڭ بەختىمىز بولسا كېرەك ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن ئىنشائاللا بۇ دۇئانىڭكى ئەدەپ-ئەخلاقى، دۇئانىڭكى دىنىمىزدىكى ئورنى دېگەندەك مەزمۇنلاردا بىر قەدەر چۈشەنچىگە ئىگە بولۇش ئۈچۈن ئولتۇرۇپتىمىز. بۈگۈنكى ئەزىز مېھمىنىمىز، ھەممىڭلار تونۇشلۇق بولغان ھۆرمەتلىك ئۇستاز، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئۇستازلىرىدىن ھۆرمەتلىك ئاتاۋۇللا خەلىپە ھاجىمنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، قەدەم تەشرىپ قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. سىلەرگىمۇ كۆپتىن كۆپ رەھمەت بولسۇن. ئاللا رازى بولسۇن. ئاللا ئەجىر بەرسۇن. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىزدا تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرلار ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار پىكىر، تەكلىپ بېرىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئۇنداق بولسا كىرىپ كەتسەك ئۇستاز، بۈگۈن ئالاھىدە رەھمەت ئېيتىمەن، ھەم مىجەزلىرى بىراز يوق بولۇشىغا قارىماي، پروگراممىمىزغا قەدەم تەشرىپ قىلىپ بەردى. ئاللا شىپالىق بەرسۇن ئالدى بىلەن. ئامىن. شۇنىڭدىن باشلىساق ئەمدى دۇئانىڭ ئىسلامدىكى ئورنىغا كىرىشتىن بۇرۇن، قۇرئانى كەرىمدە رەببىمىز سۈرە فۇرقاننىڭ 77-ئايىتىدە، قۇل ما يەئبەئۇ بىكۇم رەببى لەۋلا دۇئائۇكۇم. ئېيتقىنى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەردە سىلەرنىڭ دۇئايىڭلار بولمىسا، رەببىم سىلەرگە پەرۋا قىلمايدۇ دېگەن مۇشۇ ئايەتنى بىراز بىر چۈشىنىپ ئۆتكەن بولساق، بۇنى قانداق چۈشىنىمىز؟ جانابى ئاللا ئەززە ۋە جەللەگە ھەمدۇ سانا، سەييىدىنا ھەزرىتى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە سالاۋات بولسۇن. بۇ جانابى ئاللا تائالانىڭ كالامى. قۇل ما يەئبەئۇ بىكۇم رەببى لەۋلا دۇئائۇكۇم پەقەد كەززەبتۇم فەسەۋفە يەكۇنۇ لىزاما. سۈرە پۇرقاننىڭ ئايىتى. بۇ ئايەت كەرىمە ناھايىتى بىزلەرگە چوڭ بىر رۇكۇن، يەنى ھەقىقىي تايانچىغا تايىنىپ تۇرۇشنىڭكى ناھايىتى زۆرۈرلۈكىنى خەۋەر بېرىدىغان بىر ئايەت. ئۇ رۇكۇن ھەقىقىي بىزنىڭ تايانچىمىز ئاللا ئەززە ۋە جەللە. كۆز يۇمۇپ ئېچىش مىقدارى ئاللا تائالادىن يۈز ئۆرۈشكە بولمايدىغانلىقى. پۈتۈن ھەرىكىتىمىز شۇ ئاللانىڭكى رىزالىقىنى ئىستەپ بولۇشنىڭ زۆرۈرلۈكى. ئەمدى بۇ ئايەتنىڭكى تەرجىمىسىدە تۆت خىل تەرجىمە بولۇپ، بۇنى ئەمدى قىسقارتىپ ئىككىگە خۇلاسە قىلساق، بۇ ئايەتنىڭ بىر مەنىسى، ئى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەر بىر ئۆلىمالار خەلقىڭلارغا، جامائەتلەرگە دەڭلار. سىلەرنىڭ ياراتقان ئىگەڭلار ئاللا تائالا ۋە تەقەددەس سىلەر بىلەن پەرۋا قىلمايدۇ. قاسا باياباندا ھالاك بولساڭلار بولاپ كېتىۋېرىسىلەر. ئاللا ئۆزىنىڭ رەھمىتىدىن تاشلىۋاتىدۇ. سىلەرگە تاشلىۋاتماسلىققا سەۋەبچى بولغان نەرسىنىڭ بىرسى قايسى دېسە، دۇئا دەيدۇ. ئەگەر تاشلىۋاتاتتى، تاشلىۋاتمىدى. تاشلىۋاتماي يەنە ئۆزىنىڭكى رەھمىتى بىلەن دۇنيادا سىلىنى مەرھەمەت قىلىپ، مۇسۇلمان بولسۇن، كاپىر بولسۇن، سىلىنى ياشاتتۇرۇۋاتىدۇ ئاللا تائالا. زېمىننى كۆتەرتكۈزدى، ئاسمان سىلەرگە مېھرىبانلىق سەۋەبچىلىرى بولدى. ئەمدى مۇشۇ ئارقىلىق سىلەر ھاياتىڭلار ئۆتۈسىلەر، ئاللانىڭكى سىلەرنىڭ قىلىدىغان ئىككى دانە ئىشىڭلار بار. بۇنىڭ بىرىنچى مەنىسى نېمە دېسە، دۇئا دەيدۇ. دۇئادىن بۇ يەردە نېمە مەنە دېسە، چاقىرىق. چاقىرىق، دەۋەت. ئاللانىڭ دىنىغا چاقىرىش، شۇ ئارقىلىق ئىنسانىيەتكە ئاللانىڭ بارلىق بىرلىكىنى، ھەقلىقىنى، ئىسلام دىنىنىڭ ھەق دىن ئىكەنلىكىنى چۈشەندۈرىدىغان بىر دەۋەت. بۇ ئۇلۇغ بىر دەۋەت ۋەزىپە ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ سەييىدىنا مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگىچە پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ ۋەزىپىسى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن باشلاپ بىزنىڭ ھازىرقى سائەتكە قەدەر پەيغەمبىرىمىزدىن قالغان ئىلىم مەرىپەتنى مىراس ئالغان ۋارىسلارنىڭ ۋەزىپىسى. شۇنىڭدەك ھەر بىر مۇسۇلماننىڭمۇ ئۆزىنىڭ بىر خىل مەجبۇرىيىتى. ئۇ مەنا، ئۇ قاسىدىسى دەۋەت، چاقىرىش. ياخشىلىققا چاقىرىش، يامانلىقتىن چەكلەش دېگەن بىلەن مۇناسىۋەتلىك ئاللانىڭ دىنىغا چاقىرىش. خوش. شۇڭا بۇ دىننىڭ مەسىلىسى بىر ئۆزىمىزنىڭ ئىسلام دىنىدىكىلەرنىڭ ئىچىدىكىلەرنىمۇ ھەقتىن تېيىپ كەتمەسلىككە چاقىرىش، بۇ كىچىك دائىرىدىكى چاقىرىش. ئىسلام دىنىنىڭ سىرتىدىكى ئىنسانلارنىمۇ ئىسلام دىنىنىڭكى ئەۋزەللىكىنى بايان قىلىپ، ھەقنىڭ تەرىپىگە چاقىرىش دېگەن. بۇ چاقىرىق بىزنىڭ پەيغەمبىرىمىزدىن ھالا بۈگۈنكى كۈنگە قەدەر ئاللانىڭ دىنىغا چاقىرىش داۋاملىشىۋاتىدۇ. شۇنىڭدەك ھەر يىلىسقا خەلقئارا خەۋەرنىمۇ بېرىۋاتىدۇ. ھەر بىر دۆلەتتە مانچە ئادەم ئىسلام دىنىغا كىردى دەپ. شۇنىڭ ئۈچۈن دىنىمىزغا كىرىۋاتىدۇ. بۇ ئەھۋالنىڭ ئۆزى دەۋەت دېگەن بولدى. مۇشۇنداق دىنغا چاقىرىق قىلىش، نەسىھەت قىلىش، تەربىيە قىلىش، دەلىل پاكىت كۆرسىتىش، مۇشۇ بىر ئىبادەت تېپىلغانلىق سەۋەبتىن سىلىنى ئاللا تائالا دۇنيادا رەھمى قىلىپ ساقلاۋاتىدۇ. بولمىسا ئاللا تائالا ۋە تەقەددەسنى تىللايدىغان ۋە شۇنىڭدەك پەيغەمبەرنى تىللايدىغان ۋە شۇنىڭدەك ئىسلامنى تىللايدىغان ھەر خىل ئىنسانلار دۇنيادا بار. ھەتتا بۇنىڭ قۇرئاننى كۆيدۈرۈۋاتقان ئىنسانلار بار. مەسچىتلەرنى يېقىۋاتقان ئىنسانلار بار. مۇشۇنداق ئىنسانلارنى شۇ سېكۇنتتا ئاللا كۇمبىكۇم قىلىۋاتسا، ۋەيران قىلىۋاتسا قىلىۋاتىدۇ. نېمىشقا قىلىۋاتمىدى؟ بۈگۈن نەسىھەت ئاڭلا، ئەتە نەسىھەت ئاڭلا دەپ جانابى ئاللا مۆھلەت بېرىپ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى مۇشۇ بۈگۈنكى ھازىرقى بىز سائەتتە ئولتۇرۇۋېتىپ دەۋەت قىلغاندەك مۇشۇ ئىبادەتنىڭ ھۆرمىتى بىلەن ساقلايدۇ. دېمەك، ئاشۇ پەيغەمبەرلەردىن تارتىپ ھالا بۈگۈنكى كۈنگە قەدەر دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا مەيلى ئەجەم، بىزدەك تۈرك مىللىتى بولسۇن، مەيلى ئەرەب مىللىتى بولسۇن، قايسى مىللەتتىن چىققان ئالىملىرى دەۋەت ئېلىپ بېرىۋاتىدۇ. دىنغا تەشۋىقات قىلىدۇ. ئاي، دىنغا تەشۋىقات قىلىۋاتقان دۆلەتلەرنىڭ ھەر قايسى جايلىرىدىكى دەۋەتنىڭكى تۈپەيلى بىلەن ئاللا تائالا ۋە تەقەددەس دۇنيانىڭ ئىنتىزامىنى ساقلايدۇ. شۇڭا بۇ دەۋەت ئەڭ ئۇلۇغ ھالەتتىكى بولغان ئىبادەت بۇ. شۇڭا بۇ دەۋەت دۇنيادىكى مەيلى كاپىر، مەيلى مۇسۇلماننىڭ ھايات قېلىشىغا سەۋەب. ئاسماننىڭ ئۆز ئىنتىزامىدا تۇرۇشىغا، زېمىننىڭ ئۆز ئىنتىزامىدا تۇرۇشىغا، ھايات ھايات بولۇشىغا ئەڭ سەۋەبچى بولغان نەرسە نېمە دېسە، دەۋەت. شۇڭا بۇ ئايەتتىكى خىتاب سىزلەر دېگەن گەپتىن ئەھلى كۇپپارنى مۇراد. ھەي ئەھلى كۇپۇرلار! سىلەرنىڭ ئۆزەڭلارنىڭ ياراتقان ئىگەڭلار مەندەك ئاللا، مەن سىلىنى ساقلاپ قالدىم دەيدۇ. تاشلىۋاتمىدىم مەن سىلىنى. نېمىشقا؟ مېنىڭ بەندىلىرىمدىن پەيغەمبەرلەر ۋە پەيغەمبەرلەر دۇنيادا كېتىپ بولغاندىن كېيىن، مۇشۇ بىلىملىك ئىنسانلار، ھەق بولغان ئىسلامنىڭ دەۋەتچى ئالىملىرى سىلەرنى دەۋەت قىلىپ تۇرغان ئۇلۇغ خىزمىتى بار، ئۇلۇغ ئىبادىتى بار. مۇشۇنىڭ سەۋەبى بىلەن سىلىنى دەۋەتنى مۇندىن كېيىن ئاڭلاپ قالا. مۇندىن كېيىن قوبۇل قىلىدۇ بۇلار. بۇنىڭ ئۈچۈن يۈزنىڭ بىرسى بولسىمۇ قوبۇل قىلىدۇ. ياكى دەۋەت بولغانلىق سەۋەبتىن ئايۇ ئۇلۇغ ئىبادەتنىڭ سەۋەبى بىلەن سىلىنى بىز ساقلاپ قالدۇق. ئاللا سىلىنى تاشلىۋاتمىدى دەيدۇ. شۇڭا بۇ بىرىنچىدىن، مۇشۇ دىنغا چاقىرىش، ئالىملارنىڭ قىلغان نەسىھىتى، مەيلى ئۇ ئىنسانلار قوبۇل قىلسۇن، مەيلى قوبۇل قىلمىسۇن، بۇ دۇنيا ئىنسانلىرى قىلغان مەنپەئەت بۇ. بۇ ئاللا تائالا مۇشۇنىڭ ھۆرمىتى بىلەن دۇنيادىكى ھەر ئىنسان، ئەھلى كۇپۇر ئىنسانلىرىنىمۇ ھايات ساقلايدۇ. شۇڭا دۇنيا ئىنسانلىرى بۇ دىنغا قىلغان دەۋەتنىڭكى پايدىسى كۆرىدۇ. شۇڭا ئۇلار بۇنىڭغا نىسبەتەن ئاكتىپ بولۇشى كېرەك تېخى. بۇ نەسىھەتنى قوبۇل قىلىشقا قىزىقىش لازىم. شۇڭا ئاللا بۇ ئايەتتە ئېيتقانكى، مۇشۇ دەۋەتنىڭ سەۋەبى بىلەن مەن سىلىنى ئېتىبارغا ئالدىم، مەن سىلىنى رەھمىتىمگە ئېرىشتۈرۈپ، دۇنيادا سىلىنى ھايات ساقلاۋاتىمەن دەيدۇ. شۇڭا بىرىنچىدىن بۇنىڭ مەنىسى دىنغا قىلغان دەۋەت دېگەن بولدى. شۇڭا بۇ ئەڭ ئۇلۇغ ئىبادەت، دىنغا چاقىرىشنىڭ ئالدىغا ئېتىپ ئىبادەت يوق دەپ بىلىش لازىم. خوش، خوش. ئىككىنچى بولغان مەنىسى دۇئاكۇم دېگەن، ئاشۇ دۇئا. شۇ دۇئايىڭلار دېگەن، مەندەك ئاللا تائالاغا ئىلتىجا قىلىپ يالۋۇرسا، قولۇڭدىن كېلىشىچە سەۋەبنى قىلسا. لېكىن ئا سەۋەبلەرنىڭ ئۆزىنىمۇ گاھا ئەمەلگە ئاشىدۇ سەۋەب، گاھا ئەمەلگە ئاشمايدۇ. سەۋەبلەرنىڭ ھەممىسى نەتىجە بەرمەيدۇ. نەتىجە بېرىدىغان سەۋەبلەر بولىدۇ، نەتىجە بەرمەيدىغان سەۋەبلەر بولىدۇ. ئەمدى سەۋەبنىڭ ھەقىقىي ئەمەلگە ئاشۇرۇپ بېرىدىغىنى كىم يەنە؟ پۈتۈن دۇنيادىكى سەۋەبنى ئەمەلگە ئاشۇرىدىغىنى كىم دېسە، يەنە ئاللا. چۈنكى ئاللا خالىمىغان ئىشتىن ھېچ نەرسە دۇنيادا بولمايدۇ. ئەمما ئەسكى ئىشلارمۇ دۇنيادا بولىدۇ. بۇنىمۇ ئاللا خالايدىغۇ ئەمىسە دېسە، ئۇ ئاللا نارازى بولاپ تۇرۇپ خالايدۇ. غەزەپ قىلىپ تۇرۇپ، نەپرەت قىلىپ تۇرۇپ خالايدۇ. خۇددى كىچىك بالىغا زىيانلىق نەرسە يېمە دەپ تۇرسا، ئۇنىماي چىقىراپ خاپا قىلسا، مەيلى يېۋالسۇن، بىردەم چىقىرمىسۇن دەپ قېلىپ بەرگەندەك. شۇ سەۋەبتىن ئاللا ئەززە ۋە جەللە ئۇ دۇنيادىكى ئىنسانلارنىڭ ئۆزىنىڭكى ئىشلىرىنىڭ ئۆزىگە ئۆزى رازى بولماي تۇرۇپ، يەنە ئاللانىڭ خالىشى بىلەن بولىدۇ. شۇڭا سەۋەبلەرنى ئاللا خالىسا ئەمەلگە ئاشىدۇ، سەۋەبلەرنى ئاللا خالىماي ئەمەلدىن قالدۇرۇۋەتسە، ئەمەلدىن قالدۇرۇۋاتىدۇ. ئەمدى دۇئا دېگەن ئۇمۇ بىر سەۋەب. مۇئمىنلارنىڭكى قورالى، مۇئمىنلارنىڭ چوڭ بىر كۈچى بۇ. ئەمدى مۇشۇ سەۋەبنىڭ ئۆزىدە كىملەردىن ئارتۇق دېسە، مۇئمىنلاردىن ما سەۋەب ئارتۇق. ئىسلام دىنىغا ئىشەنمىگەنلەردە ئاللاغا يالۋۇرىدىغان نېمە يوق، سەۋەب يوق. بىز مۇئمىن مۇسۇلمانلاردا ئاللاغا يالۋۇرىدىغان بىر سەۋەب بار. بۇ سەۋەب ئارتۇق بولغانلىقى تۈپەيلىدىن ماددىي سەۋەبلىرىمىز ئاجىز بولسىمۇ، مەنىۋى سەۋەبىمىز كۈچلۈك بولغانلىقتىن، ئەڭ كۈچلۈك بولغان دۈشمەنگە قارشى تۇرۇشقا جۈرئەت قىلالايمىز. نېمىشقا دېسە، بىزنىڭ رەببىمىز بار، دۇئايىمىز بار. بۇ دۇئا، مۇشۇ دۇئايىڭلار بولغانلىق سەۋەبتىن ئاللا يەنە سىلىنى ساقلاپ قالىدۇ دەيدۇ. ئانداقتا دۇنيادىكى ھايات، دۇنيادىكى ئاللانىڭ مۇشۇ ئىنتىزامنى ساقلاپ قېلىشىما نۇرغۇن ئاجىزلارنىڭ، نۇرغۇن پېقىرلارنىڭ، نۇرغۇن زۇلۇم قىلىنغان بەندىلەرنىڭ، نۇرغۇن ئىسلام دىنىدىكى بەندىلەرنىڭ ئاللاغا بولغان ئىلتىجاسىنىڭ سەۋەبىدە ساقلىنىدۇ. بۇ بىر. ئىككىنچى، ئەھلى كۇفرنىڭ ئىچىدىنمۇ ئەرەب مۇشرىكلىرى ھەققىدە ئاتايتەن ئاللا ئايەت چۈشۈردى يا. سىلەرنى بىز كېمىدە غەرق قىلىپ دېڭىزنىڭ ئوتتۇرىدا ئاختۇرۇۋاتساق، ھېچقانداق يەردىن بىر موتورلۇق پاراخوتمۇ يوق، ئۇ چاغدا كېلىپ قۇتۇلدۇرۇپ قويىدىغان. سەۋەبنىڭ ھەممىسى ئۈزۈلگەن چاغدا ئىنسان، ئەمدى ئۆلۈپمەنكەن، سەۋەبىم ئۈزۈلدى، ئەمدى دۇنيادىن بىر ياردەم كەلمەيدىكەن دېگەن چاغدا مۇشرىكمۇ كىمگە ئېسىلىدۇ دېسە، ئاللاغا ئېسىلىدۇ. توغرا. شۇ ۋاقىتتا ئاللا تائالا ۋە تەقەددەس بەزى مۇشرىكلارغا، ئەمدى سەن دۇئانى ماڭا ئوڭچە قىلدىڭ، بۇ چاغقىچىدىن باتىل ئىلاھلارغا چوقۇنۇپ يالۋۇرتتىڭ. بۈگۈن ئەمدى پەقەت ماڭا يالغۇز چاقىردىڭ. پۈتۈن باتىل ئىلاھلاردىن يۈز ئۆرۈدۈڭ. ھەر قانداق مەخلۇقتىنمۇ ئۇنىڭ قولىدىن ئىش كەلمەيدىكەن دەپ يۈز ئۆرۈدۈڭ. ئەمدى پەقەت مەندەك ئاللاغىغىنە يۈزلەندىڭ. ئەمدى بېرەي ئىجابىتىڭنى دەپ، ئاللا سۇدا ئېقىپ كەتكەن مۇشرىككىمۇ دۇئاسىنى ئىجابەت قىلىۋاتىدۇ. ئەمدى نېمىشقا دېسە، شۇ ۋاقىتتا ئاللاغا دەپ دۇئا قىلىدۇ بۇ. پۈتۈن ئاللانىڭ غەيرىدىن ئۈمىدىنى ئۈزىدۇ. ئۈمىدى پەقەت ئاللاغا باغلىغانلىقتىن، ئاشۇ خالىسلىق ھالىتىگە چۈشۈپ قالىدۇ بۇ. بىر تەۋھىدنىڭ ئىچىگە كىرىپ قالغان بولىدۇ ئەمدى. شۇ ئاللانىڭ قولىدىن كەتكەن بۇ يەردىكى ئىش، ياردەم. ئەمدى ئاللانىڭ غەيرىدىن ياردەم ئىختىيارسىز ھالەتتىلا ئاللاغا ئۆتەپ كېتىدۇ. ئاللاغا ئىخلاسى، ئىختىيارسىز ھالەتتە ئۆتەپ كېتىدۇ. شۇ سەۋەبتىن ئاللا ئۇنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلىدۇ. ئەمدى دېمەك، مۇشرىك بولسىمۇ ئەڭ بالا كەلگەندە، بارلىق ئەھلى كۇفرمۇ ئەڭ بالا كەلگەندە، ئاللاغا نېمە قىلىدۇ دەيدۇ؟ دۇئا قىلىدۇ. مۇشۇنداق دۇئا قىلىشنىڭكى سەۋەبى بىلەن ئاللا سىلىنى ساقلاپ تۇرۇۋاتىدۇ. مۇئمىنلارغۇ ھالىتى رەخا، ھالىتى زەررا، راھەت كەلسىمۇ دۇئا قىلىمىز، مەشەققەت كەلسىمۇ دۇئا قىلىمىز. مۇئمىن ئاللاغا ئۆزىنى بېغىشلاپ، ئاللا تائالانىڭكى قۇلىسى ئىكەنلىكىنى ئىقرار قىلىپ تۇرۇش ھەر دائىم ئۇ بىزنىڭ ۋەزىپىمىز. دائىم مۇئمىنلار مەيلى كەڭچىلىك، مەيلى تارچىلىقتا دۇئا قىلىمىز. مۇشۇ دۇئانىڭ ھۆرمىتى بىلەن دۇنيا دۇنيا، ئاسمان ئاسمان، زېمىن زېمىنلىقتا تۇرىدۇ. ئاللا ھالاك ئېتىۋاتمايدۇ. ئاندىن مۇشرىكنىڭمۇ، ئەھلى كۇفرنىڭمۇ ئەڭ ئاخىرىدا ھېچقانداق مەخلۇقتىن ياردەم كەلمىگەندە، ئاللاغا ئېسىلىش دەۋاتقان بىر تەرىپى بولغاچقا، ئاللا ئاشۇنىڭ ھۆرمىتىدىنمۇ نېمە قىلىدۇ بۇنى دەيدۇ. دۇنيادا ساقلايدۇ ئاللا تائالا. ئاللا رازى بولسۇن. دېمەك، يەنى ھەم ئاللاھقا قىلىنغان، ئاللاھ يولىغا چاقىرىلغان دەۋەت، ھەم دۇئالىرىمىز دېگەندەك. ھەم ئىككى خىل مەزمۇنغا ئىگە، قىسقارتقان. ھەم بۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى، بىزنىڭكى، بۇ ئۈممەتنىڭكى ئىنسانىيەت ئۈچۈن چىقىرىلغان ئەڭ ياخشى ئۈممەت ئىكەنلىكىدىن ئىبارەت دەۋەت. دەۋەت. ئىلگىرىكى دەرسلىرىمىزدە سۆزلىدۇققۇ، ھەم شۇ سۈپىتىمۇ كىرىدىكەن. خوش، ئۇنداق بولسا، دۇئانىڭ ئەمدى دىنىمىزدىكى ئورنى ھەققىدە دېگەندىن كىرەيلى. ئەمدى دۇئا ئاللا ئەززە ۋە جەللەگە بەندە قاتتىق ئۆزىنىڭكى مەخلۇقلۇقىنى، ئۆزىنىڭ بىر ئاللانىڭ قەدىرى بىلەن ياشايدىغانلىقىنى، ھەممە ئىشنىڭ ھوقۇقى ئەسلىدە ئاللانىڭ قولىدا ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىش، شۇ ئارقىلىق ئۆزىنىڭ ئاجىزلىقىنى، ئاللانىڭ كۈچلۈكلۈكىنى ئېتىراپ قىلىش، بۇ دۇئا دېگەن بۇ. ئەمدى بۇ دۇئا قىلىپ تەلەپ قىلىشنىڭ مەزمۇنى نېمە دېسە، دۇئانىڭكى قىلىش مەزمۇنى ئومۇميۈزلۈك ئۆلگۈچە ئېيتقان چاغدا دۇئا قىلىشنىڭ شەرئىيدىكى ھۆكمى پەرز. ئەمما ھەر بىر دۇئالارچۇ ئەمدى. نامازنىڭ ئىچىدە دۇئا قىلىمىز، قۇرئان ئوقۇپ بولاپ دۇئا قىلىمىز، دەۋەت قىلىپ بولاپ دۇئا قىلىمىز، پارچە-پارچە دۇئالار بار. بۇنىڭ ھۆكمى نېمە دېسە، سۈننەت، سۈننەت بولغان ئىبادەت. دۇئالارنىڭ پارچە-پارچە ئېتىبارى بىلەن سۈننەت. سۈننەت. ئۆلگۈچە مۇتلەق ئىنسان دۇنياغا كېلىپ، ئاللا تائالاغا تىلەش، ئاللادىن ھاجەتنى تەلەپ قىلىش، ئاللا تائالانى كاتتا بىلىش، ئۆزىنى تۆۋەن بىلىش مەسىلىسى ئاۋۇ پەرز. بۇ بەندىنىڭ ئۆزىنىڭ قۇل ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىشى رەببىنىڭ ئالدىدا. رەببىنىڭ ھەقىقىي خوجا ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىش. مۇشۇ ئېتىراپ قىلىش مەسىلىسىنىڭ ئېتىبارى بىلەن بۇ پەرز بولىدۇ. خوش. ئۆلگۈچە جۈملە دەيمىز. خۇلاسە ئېتىبارى بىلەن بەندە ئاللا تائالانىڭ كاتتىلىقىنى، ئۆزىنىڭ قۇللۇقىنى ئېتىراپ قىلىپ تۇرۇپ، مەن ئاللاغا ئېھتىياجىم بار دېيىش پەرز بۇ. مەن ئاللاغا ھاجىتىم چۈشمەي دېگەن ھامان ئىماندىن چىقىپ كېتىدۇ. ھەر قانداق ئىنسان مەن ئاللادىن بىھاجەت، بۇنىڭغا ئاللا ئارىلاشمىسىمۇ بولىدۇ، مەن ئاللاغا ھاجىتىم يوق دېگەن ھامان، بىر مىنۇت يوق دېسىمۇ ئىماندىن چىقىپ كېتىدۇ. شۇڭا ھەر مىنۇت، ھەر سېكۇنتتا ئاللاغا ئېھتىياجىمىز بار. ئەمما دائىم تىلەپ تۇرۇڭ دېمەيدۇ. باشقا مەشغۇلاتلارنى قىلىمىز، سەۋەبلەرنى قىلىمىز، لېكىن مۇشۇ سەۋەبىمنى ئاللا ئەمەلگە ئاشۇرۇپ بېرىدۇ دەيمىز. قەلبىمىزدە شۇ ئىمان بولۇشى كېرەك. شۇ ئىمان بار. ئىماننىڭ قارشىسى كەلمىگۈنچە ئىمان بار ئادەمنىڭ ئىمانى چىقىپ كەتمەيدۇ. ئىمانغا قاچان قارشى گەپ قىلسا، قاچان ئۇنىڭ زىددىدە گەپ قىلسا، شۇ چاغدا ئىمان چىقىپ كېتىدۇ. ئەگەر زىددىدە گەپ قىلمىسا، يا ئۇنىڭ قارشى سۆزلەرنى، ھەرىكەتنى قىلمىسا، بىر ئادەم بىر قېتىم ئىسلام دىنىغا كىرسە، چىقىرىۋاتىدىغان ئامىلدىن بىرىنى قىلمىسا، ئۇ ئادەم ئىماندا بار دەپ تونۇيمىز. شۇ سەۋەبتىن بۇ دۇئانىڭ مەسىلىسى ھۆكمى شەرئىي جەھەتتە ئالغان چاغدا بەندە ئۆزىنىڭ ئاجىزلىقىنى تونۇپ، ئاللاغا ئېھتىياجىم بار دېيىش ئېتىبارى بىلەن، ھاجىتىم بار دېيىش ئېتىبارى بىلەن پەرز. ئەمما نامازنىڭ ئىچىدە بولامدۇ، باشقا ۋاقىتلاردا بولامدۇ، ئاللاغا پات-پات، پات-پات باشقا بىر جىددىي ئەھۋال كەلسە، چوقۇم ئاللاغا ئىلتىجا قىلىشنىڭ ھۆكمى سۈننەت بولغان ئىبادەت. خوش، خوش. ئەمما سۈننەت بولغان ئىبادەت بولغان بىلەن بۇمۇ بىر سەۋەب، لېكىن ئەڭ كۈچلۈك سەۋەبلەردىن. خوش. چۈنكى بىز باشقا بەندىلەردىن ياردەم بېرىڭلار دەپ ياردەم سورايمىز. ئىسكەندەر زۇلقەرنەينمۇ يەجۈج مەجۈجلەرنى توسۇۋېتىش ئۈچۈن سېپىل سالغاندا، پۇقرالارنىڭ ئۆزى، ۋاي، نېمە بىز قانداق كۈچ دېسەڭ كۈچ چىقىرايلى، پۇل دېسەڭ پۇل بېرەيلى، بۇ يەجۈجلەر بىزنى قاتتىق قىيناپ زۇلۇم قىلدى، بۇنى چىقالمايدىغانغا بىر تام سېلىۋېتىپ بەرسەڭ دېگەندە، فەئەئىنۇنى بىقۇۋۋەتىن، مۇنۇ كۈچۈڭنى چىقىرىڭلار، مەن قالغان تېخنىكىنى مەن چىقىراي دەپ، ئىسكەندەر زۇلقەرنەين تېخنىكا چىقاردى، شۇ خەلقلەر ماددىي ئۆزىنىڭ جىسمانىي كۈچىنى چىقاردى. دېمەك، بەندىلەردىن ئايدا ياردەم سورايدىغان، ئېھتىياجىمىزنى تەلەپ قىلىدىغان ئىشلار بولىدۇ. ماۋۇ نېمە سەۋەب دەيمىز ئەمدى؟ بەندىلەرنىڭكى كىچىك بولغان بىر سەۋەب. ئەمما چوڭ سەۋەب ئۇ قايسى دېسە، ئەۋۋەل جانابى ئاللا ئەززە ۋە جەللە ئاشۇ بەندىلىنىڭمۇ ياردەم بېرىدىغان بەندىلىنىڭ دىلغا سېلىشى. خوش. شۇ ياردەم بېرىدىغان بەندىلەرنىڭمۇ تېنى ساق بولۇشى. شۇ ياردەم بېرىدىغان بەندىلەرنىڭمۇ قولىدا كۈچ بولۇشى. شۇ ياردەم بېرىدىغان بەندىلەرنىڭ پۇلدا ئىقتىسادى بولۇشى، ياردەم بېرىدىغان قۇۋۋىتى بولۇشى. بۇلارنىڭ ھەممىسىنى ئاللا ئۇدۇللاپ بەردى-دە، ئەمەلىيەتتە. ئاللا ئۇدۇللاپ بەردى. شۇڭا ئاشۇ بىزگە ياردەم قىلىدىغان بەندىلەرنىڭ ئۆزىمۇ بىر سەۋەب. ئەمما ئاللا تائالا ۋە تەقەددەسكە بىز تىلىگەندىن كېيىن، بۇ سەۋەبنىڭ ئۆزى، دۇئا دېگەن سەۋەبنىڭ ئۆزى بىراقلا كىمگە يۆنىلىدۇ بۇ؟ ئاللاغا. ئاللاغا. مەخلۇققىمۇ بارماي، بىراقلا ئاللاغا بارغاندىن كېيىن، ئاللا قايسى ئىشنى سەۋەب كۆرسە، شۇنى ئاسانلاشتۇرۇپ ئاسانلاشتۇرۇپ بېرىدۇ. شۇنىڭ سەۋەبى پەيدا بولىدۇ ئەمدى. بىزنىڭ ھاجىتىمىزنىڭ راۋا بولۇشىنىڭكى سەۋەبى پەيدا بولىدۇ. خوش، خوش. شۇڭا مەخلۇقلاردىكى سەۋەبمۇ ئەمەلگە ئېشىشى كىمگە باغلىنىپ ئەمەلگە ئېشىدۇ؟ ئاللاغا باغلىنىپ. ما دۇئا بىر ۋاسىتە ئاللاغا باغلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن بەندىدىن تەلەپ قىلغان بىر سەۋەبتىن ئاللاغا ئىلتىجا قىلىش سەۋەبى ئەسلىي سەۋەب ھېسابلىنىدۇ. بەندىدىن تەلەپ قىلىش سەۋەبى ئانىڭ تارمىقى سەۋەب ھېسابلىنىدۇ. شۇڭا بەندىلەرنىڭ ئۆزىنىڭ سەۋەبى ئۇمۇ بىر سەۋەب، ئاللاغا ئىلتىجا قىلىش ئۇمۇ بىر سەۋەب. خوش. شۇڭا ئۇ سەۋەب بولماي، ۋاجىپ ئەمەس يا ئىجابەت قىلىش ئاللانىڭ ئۈستىگە. خالىسا ئىجابەت قىلىدۇ ئۇنى. خالىمىسا ئىجابەت قىلمايدۇ. شۇ سەۋەبتىن ئاللاھتىن يەنى مەشىئەت ھوقۇق ئاللادا. خالىسا قوبۇل قىلىش، خالىسا قوبۇل قىلماسلىق. بۇ ئاللانىڭ ئۈستىگە ۋاجىپ ئەمەس، پەرز ئەمەس، ھېچكىم بىر نەرسە ۋاجىپ قىلالمايدۇ ئاللاغا. خوش. بۇ ئاللانىڭ پەقەت پەزلى ۋە رەھمىتىگە باغلىق. كۆپ رەھمەت. ئەمدى شۇ دۇئالىرىمىزنىڭ ئىجابەت بولۇشىنىڭ شەرتلىرى ھەققىدە بىراز پىكرىڭىزگە گەپ قىلايلى. دۇئانىڭ ئىجابەت بولۇش، قوبۇل بولۇش شەرتلىرى ھەققىدە نۇرغۇن ئايەت ۋە ھەدىسلارنى ئۆلىمالىرىمىز دەلىل قىلىپ تۇرۇپ، نۇرغۇن شەرتلەرنى بايان قىلغان. ئەمدى بۇنىڭدىن خۇلاسە ئۈچ دانە شەرتنى بايان قىلساق، ئەڭ قىسقارتىلغان، مۇختەسەر بولغان شەرتلىرىدىن. ئۇنىڭ بىرىنچىسى نېمە دېسە، يۇقىرىدا بىر تېما قىلىپ ئۆتتۇق، ئىخلاس. ئاشۇ دۇئا قىلغان ۋاقتىمىزدا، ئاشۇ چىن يۈرەكتىن ھازىرلىنىپ تۇرۇپ، ئان بۇ دۇئاغا بىر كىم كۆرسۇن، ئاڭلىسۇن دەيدىغان، رىيا دەيدىغان نەرسىنى كەپ قالماي. ئۈچىنچىدىن، ئاللا تائالا ۋە تەقەددەس مۇشۇنى ئىجابەت قىلىشقا كۈچ-قۇۋۋىتى بار دەپ تونۇپ تۇرۇش. تۆتىنچىدىن، ئاللا بىزنىڭ ئوتتۇرىمىزدا ھېچقانداق ھازىر پەردە يوق. ئاللا ئۆزىنىڭ سەمئى سۈپىتى بىلەن ئاڭلاپ تۇرىدۇ. ئىلىم سۈپىتى بىلەن بىلىپ تۇرىدۇ. ئاللا تائالا ۋە تەقەددەس قۇدرەت سۈپىتى بىلەن خالىسا بىزنىڭ ھاجىتىمىزنى راۋا قىلىپ بېرىدۇ. بۇنىڭغا ئاللانىڭ چوقۇم كۈچى يېتىدۇ. ھازىر ئاللا مېنىڭكى ئاڭلاڭلىق دېگەندەك مۇشۇنداق تۇيغۇلارنى يۈرەككە ئەكىپ تۇرۇپ، مۇشۇ ئىلتىجانى ئاللادىن باشقا كىشى ھەل قىلالمايدۇ. پەقەت ئاللانىڭكى خالاپ بېرىشى، ئاللانىڭ بېرىشى بىلەن ھەل بولىدۇ دەپ، شۇ ئاللاغا دۇئا قىلغاندا ھەم قەلب، ھەم تىلى بىرلىكتە بولۇشى لازىم. ئەمما ئاغزىمىز ياكى دۇئادا دىلىمىز باشقا يەردە بولاپ قالدى. ياكى بىزنىڭ دۇئايىمىزغا باشقىلارنىڭكى مەدھىيە ستايىشىنى ئارزۇ قىلىپ سالدۇق. ياخشى دۇئا قىلىپ بەردى دەپ بىر داملا بېرىدۇ دېگەن نىيەت كېلىپ قالدى. خوش، خوش. ياكى ئاللا بار قوبۇل قىلالايتتى بۇنى، بەندىمۇ قوبۇل قىلالايدىغان ئىش بۇ دەپ، ئاللا تائالا ۋە تەقەددەسنىڭ ئۆزىدىن تىلىگەن ۋاقتىمىزدا، بۇنى ئاللادىن تىلىمىسەممۇ بوپتۇ، ئەمدى تىلەپ قاي دېگەندەك، مۇنداق بەرسە بېرەر، بەرمىسە بەرمەس دېگەندەك، مۇنداق ئالۋانغا تىلەپ قويۇتقان. خوش، خوش. بۇنداق بولاپ قالسا، ئىخلاس يوق بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن خۇددى كۆڭلىمىزدە پەقەت بۇنى ئاللاغىنە بېرىدۇ دېگەن تۇيغۇ بىلەن، ئاللا كۆرەپ تۇرىدۇ، ئاللا بىلىپ تۇرىدۇ، ئاللا ئۆزىنىڭ ئىسمى سىپاتلىرىنىڭ ئۆزى بىلەن ھەم ئاڭلاش سۈپىتى بار، بىلىش سۈپىتى بار، قۇۋۋەت سۈپىتى بار. ھازىر ئاللا مېنى كۆرەپ تۇرغۇلۇق دەپ، دىلىمىز، تىلىمىز ھەممىسى بىرلىككە ئەكىپ تۇرۇپ، ئاشۇنداق ھالەتتە تەلەپ قىلىش. ماۋۇ بىرىنچى شەرتى. ئىككىنچى بولغان شەرتى نېمە دېسە، ئىككىنچى بولغان شەرتى، مۇشۇنى ئادا قىلماق بەك تەس. ئۇ ئىككىنچى بولغان شەرتى قايسى دېسە، مەن ئەڭ مۇشۇ ئاللادىن تىلىگەن نەرسىگە بەك ئېھتىياجلىق بولاپ كەتتىم. بۇ مېنىڭ پەقەت قولامدىن كەلمىدى. يا بىر بەندىنىڭ قولىدىن كەلمىدى. ئەي ئاللا، سەن بەرمىسەڭ، مەن ما ئىشىمغا پەقەت يېتەلمەيمەن، مەن مۇزتەر بولاپ كەتتىم، تەڭلىكتە قاتتىق زۆرۈرىيەتكە قالدىم، مېنىڭ ھاجىتىم قاتتىق بار بۇنىڭغا. دەپ مۇشۇ ھالەتتە ئۆزىنىڭ مۇزتەرلىكىنى تەڭلەش. نېمىشقا دېگەندە، باي دەپ ئۆتتۇق، مۇشرىكنىڭمۇ كېمىدە ئېقىپ كەتكەن ۋاقتىدا، پەرخۇتتا ھېچكىم قۇتۇلدۇغىلى كەلمىگەندە، شالغىمىگە مىنىپ قالغان ۋاقتىدا، مۇزتەر ھالىتى بولدى بۇنىڭ. بەندىدىن ھېچكىم ماڭا ياردەم كەلمەيدىكەن ئەمدى دېگەن ۋاقتىدا، پۈتۈن بەندىدىن ئۈمىدنى ئۈزگەندە، ئاللا بېرىدۇ دەپ. خوش. شۇنىڭدەك، بىزنىڭ بۇ دۇئا قىلغان ۋاقتىمىزدىمۇ مۇشۇ ھاجىتىمنى ئاللا بېرىدۇ ماڭا دەپ، مەن ئاللاھتىن باشقا ماڭا بەرگۈچى يوق بولاپ كەتتى. مەن بۇنىڭدا قاتتىق ھاجىتىم بار مۇشۇ مەقسەتكە. بەك تەڭلىكتە بولاپ كەتتىم. مۇشۇ مەقسىتىم ماڭا بەك ھەل بولسا بوپتۇ دەپ، ئۆزىنىڭ قاتتىق زۆرۈرىيەتتە، قاتتىق تەڭلىكتە قالغانلىقىنى كىمگە دەش كېرەك؟ ئاللاغا دەش كېرەك. زادى بەرمىسە بولمايتتى دەيدىغان ھالەتكە كېلىش كېرەك. خۇددى ئۆلۈپ قالغىلى قوپقان ئادەمگە ھېلىقى نېمە قىلىمىزغۇ، بىر قوز سۇ ئىچىۋالسا بوپتۇ دەپ. ئاشۇنىڭغا ئوخشاش مۇشۇ ھاجەت ماڭا ئاينى زۆرۈر بولاغلىق. مېنىڭ ھاياتىمغا زۆرۈر بولاغلىق ماڭا ھاجەت. مۇنداق دەيدىغان ئاڭغا كېلىش كېرەك دۇئا قىلغاندا. خوش. مۇشۇنداق ھالەتتە كەلگەندىكىن ئاندا-مۇندا ئادەتنىڭ قاتارىدا بۇنداق ھالەتتە دۇئا قىلىپ قويساق بولمايدۇ دېگەن گەپ. بەرسە بېرەر، بەرمىسە بەرمەس دېگەندەك، مەسىلەن. ياكى ئاشۇنداق بىر دەي ئەمدى. ئۆزۈم بار قىلالايتتىم بۇنى، بىر تىلەپ قاي دېگەندەك، مۇنداق ھالەتتە كەلمەستىن، پەقەت مەن قاتتىق زۆرۈرىيەتتە بولدۇم، قاتتىق ھاجەتكە چۈشتۈم، تەڭلىكىم بەك يامان دېگەننى قەلبىگە بىلدۈرۈش كېرەك. بۇ ئىككىنچىسى. ئۈچىنچىسى، دۇئا قىلغۇچى بولغان بەندىلەرنىڭ ئۆزى يېمەك، ئىچمەك، ماۋۇ باتىن قەلبىدە تەۋھىد بارغۇ. قەلبىدە ئىمان بار بۇ بەندىنىڭ، ئەمدى دۇئا قىلغان بەندىنىڭ. ئىمانى بولمىسا ئاللاغا دۇئا قىلمايدۇ. شۇڭا قەلبىدە ئىمان بىلەن دىلى پاكلاندى. جىسمانىي ئىبادەتلەر ئارقىلىق قول-پۇتلىرى، بەدەنلىرى پاكىزلاندى. مۇئمىن دېگەننىڭ سۆزىمۇ گۈزەل، ئەخلاقى گۈزەل، مۇئامىلىسى گۈزەل بولدى. ئەمدى مۇشۇ بەدىنىدىن ئۆزىگە سەمرىدىغان بىر نەرسە كېرەك، ھاياتىنى ساقلاشقا سەۋەبچى بولغان يېمەك-ئىچمەك. ۋە جىسمانىي بولغان بەزى خەلقتىن يېپىشقا تېگىشلىك بولغان يەرلىرىنى ياپىدىغانغا كىيىم-كېچەك لازىم. شۇ سەۋەبتىن بۇ دۇئا قىلغان بەندىنىڭ كىيىم-كېچەكلىرى پاك-پاكىز بولۇشى كېرەك. يېمەك-ئىچمەكلىرى پاك-پاكىز بولۇشى كېرەك. ھالال بولۇشى كېرەك. ئاللا تائالا ۋە تەقەددەس قۇرئانى كەرىمدە، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ كۇلۇ مىن تەييىباتى ما رەزەقناكۇم. يەنە بىر ئايەتتە، يا ئەييۇھەر رۇسۇلۇ كۇلۇ مىنەت تەييىبات. ئەي پەيغەمبەرلەر، سىلەر ھالال نەرسە يەڭلار، پاكىزە نەرسە يەڭلار دەيدۇ. ئاللا پۈتۈن پەيغەمبەرلەرگە ھالال يەڭلار دەپ بۇيرۇغانلىقى بىزلەر ئۈممەتكىمۇ ھالال يەشكە بۇيرۇغلۇق. يەنى ئالتايتەن يەنە ئاللا، ئەي مۇئمىن بەندىلىرىم، مەن سىلىگە بېرىدىغان رىزقىنىڭ ھالال، پاك، پاكىزىلىرىدىن يەڭلار دەيدۇ. خوش. ئۇ ئىنسان رىزقى دېسە، ھالالدىنمۇ رىزقى تاپىدۇ، ھارامدىنمۇ رىزقى تاپىدۇ. بىر كىم بەرگەن رىزقى شۇ؟ ئاللا بەرگەن رىزقى. ھاراممۇ ئاللا بەرگەن رىزقى، ھالالمۇ ئاللا بەرگەن رىزقى. لېكىن ھارامغا ئاللانىڭ رازىلىقى يوق، خالىمىقى بار. ھالالغا ئاللا تائالا ۋە تەقەددەسنىڭ خالىشى بار ھەم رازىلىقى بار يولىدا كەلگەن رىزقى. شۇڭا بەندە نېمە بىلەن رىزىقلىنىش كېرەك دېسە، ھالالدىن رىزىقلىنىش كېرەك. يېمەك-ئىچمىكى ھالالدىن بولۇش كېرەك، كىيىم-كېچەكلىرى، كىيگەن كىيىملىرىمۇ چوققىسىدىن تاپىنىغىچە مۇشۇ بەدەنگە چاپلاشقان، ھەتتا تەرەت ئالغان سۇلىرىغا قەدەر، دەسسەپ تۇرغان ماكانلىرىغا قەدەر پاك-پاكىز بولۇش كېرەك. مۇشۇنداق يەرلىرى پاك-پاكىز بولغان چاغدا بۇ دۇئا ئىجابەت بولىدۇ. بۇ شەرت بۇ. خوش. بۇ ھەقتە ئاتايىتەن ھەدىس شەرىپ بار. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئادەم سەپەردىن كەلدى، يۈز-كۆزلىرى توپا، ئۇزۇن ناراقتىن كەلگەن مۇساپىر بۇ. ئىككى قولى شۇنداق ئېگىز، كاللىسى بىلەن تەڭ كۆتۈرەگلىك. يا رەب. ئاي يا رەب دەپ دەگلىك. ئاي يا رەببى دەپ ئاللانىڭ رەببى دېگەن ئىسمىنى زىكىر قىلىپ، رۇبۇبىيەتىنى ۋەسىلە قىلىپ تىلەگلىك. ئاھىندا تىلەگلىك تۇرسا، ئاللا تائالا ئۇ ئادەمنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلمايدۇ دېدى. نېمىشقا؟ يېمىكى، كىيىمىكى، بەمىلىرى پاكىز بولمىغانلىقى، ھالالدىن بولمىغان سەۋەبتىن دېدى. شۇنىڭ ئۈچۈن ھالالدىن بولۇش بۇ ناھايىتى زۆرۈر بولغان ئىش. شۇڭا بىزنىڭكى دۇئالىرىمىزنىڭ ئۆزىگىمۇ ئەۋۋەل بىز ئالىملەردىن تارتىپ، ھەر قانداق ئام پۇقرا جامائەت، ئەھلى ئىسلام، قايسى مىللەتتىن بولدى، بىز رەببىمىزگە دۇئا قىلىمىزكەن، ئەڭ ئەۋۋەل دۇئا قىلىشنىڭ ئالدىدا ئۆزىمىزدىن ھېساب ئېلىپ، پاك-پاكىزلىقىمىزنى تەڭشەپ بولاپ، ئان دۇئا قىلساق، ئان بۇ دۇئا ئىجابەت دېگەن بولدى. خوش. مەسىلەن، پاكىزلىققا رىئايە قىلىش ھەققىدە خەلىپىلەردىن ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇنى مىسال قىلساق، ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇنىڭ بىر خىزمەتچىسى بار ئىدى. بىر كۈنلۈكتە ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇغا ئۇ كۈنى تامىقىنى تەييارلاپ ئەكەتكەن. ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ ئۇ كۈنلۈكتىمۇ ئۇ كىشىنىڭ ئەكەلگەن تامىقىنى ئۆزىنىڭ خىزمەتچىسى بولغاندىن كېيىن يەيدۇ ئەمدى. يەپ بولغاندا، يا ئەبا بەكرى، سېنىڭ يېگەن تامىقىڭنى بىلەمسەن؟ دەپتۇ. مەن بىلمەيمەن دەپتۇ. مەن سەندىن سورىماي ئەكەتتىمەن بۇنى. مەن جاھىلىيەت ۋاقتىمدا ئىسلامغا كىرىشنىڭ ئالدىدا رامبالچىلىق قىلدىم. رامبال چىراغچىلىق قىلىپ، مۇشۇ ئارقىلىق خالايىقتىن ئانچە-مۇنچە ئىش ھەققى گەدىنىدە قېلىپ قالغان. جاھىلىيەت كۇفر ۋاقتىمدا قىلغان ئىش ھەققىنى ھازىر ئەكەپتىكەن، ئاشۇنىڭ پۇلىسىغا ئېپتىمەنكەن، دېدى. ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ ھۆ ھۆ قىلىپ قۇسۇپ، كانايلىرىغا بارماقلىرىنى تىقىپ، بىرنى چىقىرىۋەتتى. خوش. بۇ بىزگە نىسبەتەن ئەڭ ئۆرنەك مىسال ئۆگىنىشتە. ئىككىنچى، ئىمام ئەبۇ ھەنىپە رەھىمۇللا، بىزنىڭ مەزھەپ باش، دۇنيادىكى تۆت مەزھەپنىڭ ئەڭ چوڭ مەزھەپ ئىمامى. ئىمام ئەبۇ ھەنىپە رەھىمۇللامۇ سودىگەرلىك قىلاتتى، دۇكان ئاچاتتى. بىر شاگىرتى دۇكاننى ئېچىپ قالدى، ئۆزى بىر ئىشقا كەتتى. كەلسە، كىيىمدىن بىرنى سېتىپ بولاپتۇ. بۇ كىيىمنىڭ بىرسىدە ئەيىبى بار كىيىمدى، بىرسى ئەيىبى يوق كىيىمدى. بۇ ئەيىبى بار كىيىمنى بۇ چاقچىدىن ساتسا، ماندا يەردە ئەيىبى بار دەپ ساتاتتى خېرىدارلارغا. ئەيىبى يوقنى ئەيىبى يوق دەپ، ئەيىبى بارنى ئەيىبى بار دەپ ساتاتتى. ئۇ ئىمام كېتىپ بولغۇچە شاگىرتى كىيىمنى سېتىپ بولاپتۇ، پۇلنى ئەپ بولاپتۇ. قانداق قىلدىڭ دەپتۇ، ساتتىم دېدى. ساتتىم دەپتۇ، ئەيىبىنى دېدىڭمۇ كىيىمنى مۇنداق دەپتۇ. ئانى دېمەپتىمەن دەپتۇ. ماڭ، ئىگىسىگە قايتۇرۇپ بەر ماڭا پۇلنى، ئاۋۇپ بەر دېدى. شۇڭا ئۇ پۇلىسى ئۇ غۇلام خىزمەتكار يۈگۈرتۈپ ئىزدەپ ئۇ ئادەمنى تاپالمىدى. ئاشۇنىڭغا ئوخشاش، مانا بۇ ئاشۇنى سەدىقات قىلىشقا بولىدۇ. ئىگىسى تاپالسا ئىگىسىگە بېرىدۇ، ئىگىسىگە تاپالمىسا ئىگىسىگە ئاتاپ سەدىقات قىلىدۇ. ئىمام ئەبۇ ھەنىپە رەھىمۇللا بىر ئەيىبىنى دېمەي ساتقان ئىگىنىڭ پۇلىسىنى ھەرگىز قوبۇل قىلمىدى. ئەمما ئۇ سېتىپ ئاخىرەتتە ماۋۇ تارتىشا، پۇلنى مەن خەجلەۋېرىمەن دېمىدى، مەسىلەن. ئانداق بولغاندا بىزنىڭكى ئەھۋالىمىزغا سېلىشتۇرۇپ باقساق، قاراپ باقىلى، نۇرغۇن كەمچىلىكىمىز بار. ماشىنا ساتساق، ئەيىبىنى دېمەي سېتىۋېلىشقا ناھايىتى تىرىشىدىغان گەپ چىقىدۇ. ئەملاكچىلىرىمىز ئۆينى قانداق قىلساق ئىشقىلىپ، مەيلى ساتقۇچى زىيان تارتسۇن، مەيلى ئالغۇچى زىيان تارتسۇن، بىر ماڭا كىرىم چۈشىدىكەن، مانچە پىرسەنت دەپ سېتىۋېلىشنىڭ ئالدۇرۇپ كويىدا بولىدۇ. زادى مانىڭ يا ئەرزان بولاپ قالدى، يا قىممەت بولاپ قالدى، يا مانىڭ ئەيىبى بار دەپ دەپ بەرمەيدۇ. خوش. مۇشۇ ئارقىلىق كېتىدۇ بىزنىڭ ئەھۋاللىرىمىز. شۇڭا مەن گەپنى دېمىسەممۇ بولاتتى، لېكىن مۇسۇلمانلىرىمىزغا ھازىر ناھايىتى بولۇۋاتقان ئىش ئەمدى. بەزەنلىرىمىز ماشىنا ئېلىپ سېتىپ تىجارەت قىلىۋاتىمىز، بىر-بىرىمىزگە ئېلىپ سېتىپ بېرىۋاتىمىز، ئۇيغۇر ئۇيغۇرلۇقىمۇ قىلىۋاتىدۇ ئۇ ئىشنى. ئەملاكچىلىرىمىز بار، ئۆز ئىچىمىزدىن چىققان ياخشىلىرىمۇ بار. بىر بەزەنلەر ئەيىبلىرىنى يوشۇرۇپ ساتىدىغانلارمۇ يوق دېگىلى بولمايدۇ. ئۆي مۈلۈك ئىشلىرى. ئۆي مۈلۈك ئىشلىرى دېگەندە. ئومۇم گەپ ئەمدى بۇ. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ئۆي مۈلۈكچىلىك قىلىدىغان ئىنسانلار بار. ئاشۇنداق ئىنسانلارنىڭ ئۆزىمۇ مۇشۇنداق يەرلەردە دىققەت قىلىش كېرەك. ھەر بىر بىزنىڭ قايسىمىز نېمە مۇئامىلە قىلساق، قىلغان تىجارەت كەسىپلىرىمىزنىڭ ئۆزىدە رىئايە قىلىش كېرەك. خوش. مەسىلەن، بىزگە بىر ئادەم ھەدىيە ئەكەلدى، بىز ئالىملارغىمۇ. ھەدىيە ئەكەلگەن بولسىمۇ، ئەمدى بۇ بۇچاقچىنى ئەكەلگەندەك ھەدىيە بولسا، ھەدىيە دېگىلى ئەمدى بۇنى. ئامايلا دېسەك، خاپا بولامدىكى دەپ ئاستا ئاتمىز ئەمدى بۇنى. يا مۇتەكەببىر دەمدىكى دەپ ئاتمىز گاھى چاغدا. گاھى چاغدا بۇ ھەدىيەنى ئالمىدى دەپ يوغان پوق دەيدۇ ياكى ھەدىيە دېسەم بۇ چاقچىنى ئاتتى، ئەمدى ئالماس بولۇپ قاپتۇ دەيدىغان گەپ چىقىدۇ. بۇ تەڭلىكمۇ بولىدۇ بەزىدە. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇ چاقچىنىڭكى ھەدىيەگە ئوخشايدىغان، ھەدىيە بولسا ھەدىيە دېگىلى بولىدۇ. بىر بەزىلەر زاكات بولاپ قېلىشى مۇمكىن، مەسىلەن. زاكات دۇرۇس كېتىدىغان ئادەملەر، ئەھلى ئىلمىلارمۇ بولىدۇ، زاكات دۇرۇس كەلمەيدىغان ئەھلى ئىلمىلار بولىدۇ. بۇنى سوراپ بېقىشىمىز لازىم. توغرا. زادى بۇ چاقچى ماڭا مۇنداق كەلمەيتتى، بۇ بۈگۈن كەپ قاپتۇ، بۇ زاكاتقا ئوخشايدۇ دەپ خىيالىمىزغا كېتىدىغۇ ئەمدى بۇنى. شۇڭا يا سوراش كېرەك، ياكى ئوخشىمايدىغان ھەدىيە بولاپ قالسا، بۇ زاكات چاغ دەپ قىلساق تەقۋالىق بولىدۇ. شۇڭا مۇھىمدا ساھەلەرنىڭ ئۆزىدىمۇ رىئايە قىلىش، بىز ئەھلى ئىلمىدىن تارتىپ، ھەر بىر جامائەتتىن تارتىپ، ھەممەيلەنگە، ھەممىمىزگە مۇھىم ئەمەل. مۇشۇنداق يەردە پاكىزلىق قىلغان چاغدا دۇئا ئىجابەت بولىدۇ دېگەن. خوش، كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. مۇشۇ بىر ھەدىس بار، مۇشۇ مەزلۇمنىڭ دۇئاسىدىن قورققىن، ئۇنىڭ دۇئاسى بىلەن ئاللاھنىڭ ئارىسىدا ھېچبىر پەردە يوق دەپ. يۇقىرىدىكى شەرتلەرگە، مەسىلەن، بۇنىڭ مۇسۇلمان بولۇشى، مۇسۇلمان بولماسلىقى، ئىمان، ئىخلاس، بۇ نەرسە تېپىلمىسىمۇ، مەزلۇمنىڭ دۇئاسىنىڭ ئىجابەت بولىدىغانلىقىنى چۈشىنەمدۇق بۇنىڭدىن؟ مەزلۇم ھەدىستە ئوچۇق ئاشكارا دەگىلىكىچە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەھىھ ھەدىس بۇ. ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىنغان، إياك ودعوة المظلوم وإن كانت من كافر، فإنه ليس لها حجاب دون الله عز وجل دېگەن. ئەمدى زۇلۇم قىلىنغان ئادەم كاپىر بولاپ كەتسىمۇ، ئۇنىڭ دۇئاسىنى، سەن قارغىش دۇئاسىنى ئالما. زۇلۇم قىلىنغان ئادەمنىڭ دۇئاسى ئىجابەت بولىدۇ دېدى. بۇ ھەق ھەدىس. ئىككى خىل نەرسە، بايا دېگىنىمىز مۇزتەرنىڭ گېپىنى دېدۇققۇ، قاتتىق تەڭلىكتە قالغان، مەخلۇقتىن پۈتۈن ئۈمىدنى ئۈزگەن مۇشرىكنىڭ دۇئاسى ئىجابەت. يەنە بىرسى، زۇلۇم قىلىنغان ئادەمنىڭ دۇئاسى ئىجابەت دېگەن بولدى. مەيلى مۇسۇلمان بولسۇن، مەيلى كاپىر بولسۇن. ئانداق بولغاندا نەقەدەر بۇنىڭ زۇلۇمنىڭ نەقەدەر خاتا ئىكەنلىكى، نەقەدەر قاتتىق زۇلمەت ئىش ئىكەنلىكى، زۇلۇم قاتتىق ئىش دىنىمىزدا چەكلەنگەن ئىشلىكى. بىز ھېلىقى مۇسۇلمانغا زۇلۇم قىلمايمىز، كاپىرغىمۇ زۇلۇم قىلمايمىز. ھېچقانداق ئەھلى كۇپۇرغىمۇ زۇلۇم قىلماسلىق. خوش، خوش. چۈنكى زۇلۇم قىلىنغان ئادەمنىڭ دۇئاسى ئىجابەت دېگەنلىك، بۇ زۇلۇم قىلىنغان ئادەمگە ئاللا ياردەم بېرىدۇ. زۇلۇم قىلىنغان ئادەمگە زالىم خاتا ئىش قىلغان بولىدۇ دېگەن بولىدۇ. زالىم ئىنتايىن خاتالىقتا، زۇلۇم قىلىنغان ئادەم ھەق ئۈستىدە دېگەن بولىدۇ. شۇ جەھەتتىن زۇلۇم قىلىنغان ئادەمنىڭ مەيلى مۇشرىك بولسۇن، مەيلى مۇسۇلمان بولسۇن، بىر مۇزتەرنىڭ دۇئاسى ئىجابەت، بۇ ھەق. مۇشۇ ئادەمدە، مەن ئۇزۇن يىللاردىن بۇيان پروگرامما قىلىۋاتىمىز. بەزى مۇشۇ خەلقىمىزنىڭكى ئىنكاسلىرىغا قارايمىچۇ ئەمدى. بىز ئەمدى دۇنيادا ئەمدى ھازىر ئۆزىمىزنى ئەڭ چوڭ مەزلۇم دەيمىز ئەمدى. ھەم دېمىسىمۇ، بۈگۈن ئەمدى ھېچبىر تارىختا بىرەرسى ئۇچراپ باقمىغان شەكىلدە بىر زۇلۇمغا ئۇچراۋاتىمىز، خەلقىمىز، دىنىمىز دەپسەندە قىلىنىۋاتىدۇ. ھەر قايسى نەدىن سۆزلىسەك سۆزلەيلى. ئەمدى شۇ قېرىنداشىمىز يازدى، «يا ئاللا، مۇشۇنى كۆرۈپ تۇرۇۋاتىدىغانسەن» دەپ، مەسىلەن، شۇ. بىزنىڭ قاچان دۇئايىمىز ئىجابەت بولدى دەپ. مەسىلەن، ئەمدى يۇقىرىدىكى بىر، ھەم مۇسۇلمان بىز، ئەمما بەزى شەرتلەرنى ئادا قىلىپ بولالمىغان بولساقمۇ، دۇئانىڭ ئىجابەت بولۇش شەرتلىرىنى، مەزلۇم بولۇش سۈپىتىمىز بىلەن نېمىشقا ھازىرغىچە ئىجابەت بولمىدى دەپ، كاللىسىغا شۇنداق بىر پىكىر كەپ قالغان خەلقىمىزگە نېمە دەيلى؟ بۇ ئىجابەتنىڭكى ئۆزى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس شەرىپتە دېدى. ئەۋۋەل جاۋابىنى پەيغەمبىرىمىزدىن باشلايمىز. خوش. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئادەم بىر نەرسىنى تەلەپ قىلغان بولسا، ئاللا ئا تەلەپ قىلغان نەرسىنى كېيىن بەرسىمۇ بېرىدۇ. دەل ۋاقتىدا بەرسىمۇ بېرىدۇ. ماۋۇ بىر ئىجابەت. گاھا ۋاقتىدا بېرىدۇ، گاھا كېيىن بېرىدۇ ئۇنىڭغا. مىڭ يىل ئۆتەپ كەتكەندە بېرىدىغىنىمۇ بولىدۇ. ماۋۇ بىر. ياكى ئانداقمۇ بەرمىسە، ئاللا ئادەمنىڭ دۇئا قىلغان نەرسىنىڭ يەنە بىر بالادىن ئىلتىجا قىلىپ ئاللاغا تىلىگەن بولساق، ئا بالادىن چوڭراق بالادىن بىرسىنى ماراپ تۇرغان بولسا، بىز ئا كىچىك بالادىن بالدى تىلىگەن بولساق، ئاللا يەنە بىر بال ساقلاپ تۇرغان، ئا يەنە بىر كېتىدىغان بالادىن قۇتۇلدۇرۇپ قويىدۇ. ما بالا كېلىۋېرىپتۇ بالدى قىلسا. ئەمما كېيىنكى يەنە بىر بالادىن ئاللا ساقلاپ قالىدۇ. دېمەك، ئا تەلەپ قىلغان نەرسىنىڭ ئۆزىنى بەرمەي، ئانىڭ ئوخشىشىنى بېرىپ، ئا تەلەپ قىلغان نەرسە قۇتۇلۇشتىغۇ. ئانىڭدىن قۇتۇلدۇرماي، يەنە بىر بالادىن قۇتۇلدۇرىدىغان ئىشمۇ بولىدۇ. بۇنداق ئىجابەتمۇ بولىدۇ. بىز بەندە بىلمىگەن بىلەن ئاللا بىلىدىغۇ ئۇنى. بىر شەكىلدە ئىجابەت بولىدۇ دېگەن گەپ. ئىجابەت بولىدۇ. ياكى ئاللا تائالا ۋە تەقەددەس ئۇ دۇئانى ئىجابەت قىلماسلىقنىڭكى پايدىسى، قىيامەت كۈنىسىدە ئاللا ئا زالىمغا ئەشەددىي جازا بېرىش. ما زۇلۇم قىلىنغان ئادەم دۇئا قىلدى، دۇئانىڭ ئۆزى دېگەن بىر ئىبادەت بۇ. ئىبادەت بولغاندىن كېيىن دۇئا قىلغاننىڭ ساۋابى كېلىۋېرىدۇ. ئا زۇلۇم قىلىنغان، زالىملىق قىلغان ئىنسان، ئۇنىڭغا ئاللا مۆھلەت بېرىش. شۇ ئارقىلىق ئۇنى ئەشەددىي ئازاب بىلەن جازالاش. ما دۇنيالىقتا جازاسىنى ئۆندۈرۈش ئەمەس. جازانىڭ ئالىمى ئاخىرەت. شۇنىڭ ئۈچۈن بىز دۇئا قىلىۋەرسەكمۇ، بەزى زالىملار داۋاملىشىپ قېلىشى، جازانى ئاللا قىيامەتكە قاپ قويغانلىقتىن. ئۇ زالىمنىڭ ئۆزىنىڭكى جازاسىنى بۇ دۇنيادا ئۆندۈرۈشنى ئاللا خالىماقلىق دېسەك بولىدۇ. ئەگەر بەزى زالىملارغا دۇئا قىلساق، مۇشۇ دۇنيادا، مەسىلەن، جازاسىنى تارتقان زالىملارمۇ بار. مەسىلەن، نەچچە ئادەمنى ئۇرۇپ سوققان ئادەمنىڭ ئۆزى تۈرمىگە چۈشۈپ كېتىۋاتىدۇ ۋەتەندە يەنە. نەچچە يىللىق ئەللىنى ئۇرۇپ سوققان، ئايندا زۇلۇم قىلغان، زۇلۇم قىلغان زالىم، يەنە بىر زالىمنىڭ قولىدا جازالىنىۋاتىدۇ، مەسىلەن. بۇ بىر ئاللا تائالا دۇنيادا كۆرسىتىپ قويغان بىر ئىنتىقام ئەمدى بۇ. يەنە شۇنىڭدەك ئاللا تائالا ۋە تەقەددەس، بەزى، بىزنىڭ ۋەتەندە ئىلگىرىكى زاماندا بولغان ئىشكەن ماۋۇ. بىز كېيىن كۆردۇك ئۇ ئەھۋالنى. خوش. مەسىلەن، قۇرئاننى كۆيدۈرگەن ئادەملەر ئۆتكەن. ھېلىقى قۇرئاننى كۆيدۈرگەن ئادەمنى، بىر ئادەمنىڭ مۇشۇ كەينى ئەۋرىتىگە يېرىم مېتىر بىر گۆش سەپ قەتتىكەن. ناھايىتى ئىشتاننى ئېچىۋەرگەن ماڭىدىغان بولاپ قېتىكەن. بىزنىڭ زامانىمىزدا كىچىككىنە ئەقلىمىز كەلگەن زامان ئەمدى ئۇ. ۋاي، پالانانىڭ ئەۋرىتىگە مۇنداق كېسەل چىقىپ قېپتۇ، پەللىكىدىن يېرىم مېتىر گۆش ئۇساپ قېپتۇ دېدى. ئۇ ئادەم بىزنىڭ مەھەللىدە ئۆتكەن ئادەم ئەمدى بۇ. بۇ ئادەمنىڭ ئۆزىنى تەكشۈرگەندىن كېيىن، بۇ ئادەم نېمە ئىش قىلغان ئادەم دېسەك، ئاي، ماۋۇ دېگەن خىتاينىڭ ۋاقتىدا قۇرئاننى كۆيدەپ، كۇسەي بولاپ، ئاي، ئىتقان ئادەم دەيدۇ. ئەمدى ئاشۇ ۋاقىتتا ئاشۇ ئاللانىڭ كالامىنى ئايندا كۆيدۈرۈپ زۇلۇم قىلغانلىقى ئۈچۈن ئاخىرى ئايندا كېسەل قالغاندا بىزنىڭ ئۇستازلىرىنى، ئۆلىمالارنى يىغىپ ئۆيگە دۇئا ئالغان. مەن تۆۋە قىلدىم. مەن مۇشۇ خاتالىقنى ئۆتكۈزەپتىمەنكەن. بىزنىڭ ھەققىمىزدە دۇئا قىلسىلا دەپ ھېلىقى كېسەل بولۇپ قالغان ئادەم خوش، خوش. ئەھلى ئىلمىنى قىچىپ دۇئاسىنى ئالغان شۇ زاماندا. بۇمۇ نەق ئاللا دۇنيادا ئۆندۈرۈۋەتكەن جازا. خوش، خوش. ئاللا خالىسا دۇنيادا ئۆندۈرۈۋېتىدۇ زالىمغا، خالىسا ئۆندۈرۈۋەتمەيدۇ. نېمىشقا؟ خالىسا دۇنيادا بېرىدۇ، خالىسا ئاخىرەتتە بېرىدۇ. ئەمما نېمىشقا بۇ دۇنيادا بەرمەي، ئاخىرەتتە قېپ قالدى بۇ دېسە، دۇنيا سىناقنىڭ ئالىمى، ئىمتىھاننىڭ ئالىمى. ئاخىرەت جازانىڭ ئالىمى. ما ئاللا قىتقاچ، ما دۇنيادا جازانى بىز دۇنيادا بېرىشكە ئۆندۈرەيمىز ئەمدى. چۈنكى زالىمدىن ئىنتىقام ئالغۇمىز كېتىدۇ بىزنىڭ. چۈنكى ئاخىرەتتە جازا بېرىش بىزنىڭ قولىمىزدا يوق. جازا مۇشۇ دۇنيادا. شۇنىڭ ئۈچۈن زالىمدىن ئىنتىقام ئېلىشقا مۇشۇ دۇنيادىمۇ تىرىشىمىز، سەۋەب قىلىمىز. ئەمما ئاللا تائالا ۋە تەقەددەس جازانى ئۆندۈرەتسە دۇنيادا بېرىدۇ، ئۆندۈرەتمىسە ئاخىرەتتە بېرىدۇ. ئان بىز ئۆزىمىز ئۇ جازانى بېرىش ئۈچۈن ئۆزىمىز نېمە قىلىش كېرەك ئەمدى؟ ھەرىكەت. ھەرىكەت قىلىش كېرەك، سەۋەب قىلىش كېرەك. ئاللا خالىسا شۇ ھەرىكىتىمىز بىلەن، سەۋەبىمىز بىلەن زالىم ئىنتىقام بېرىدۇ ئۇنىڭغا، ئىنتىقام ئېلىنىدۇ ئۇنىڭدىن. ئىنشائاللا، رەببىم مۇشۇ دۇنيادا ئېلىشقا نېسىپ قىلسۇن. ئاللا تائالا نېسىپ قىلار. ئەمدى مۇشۇ ئاللا دۇنيادا ئىمتىھاننىڭ ئالىمى دېدۇققۇ. ئەمدى مۇشۇ زۇلۇم بولغاندىن كېيىن نېمە ئىش بوپتۇ دېسە، نۇرغۇن ئادەم تاللىنىپ چىقىدۇ بۇ ئالەمدە. ھەتتا يەمىزەل خەبىسە مىنەت تەييىب دەيدۇ ئاللا قۇرئاندا. مۇشۇ مەن بېرىدىغان ياردەم پاكىزى بىلەن نىجىس ئايرىلمىغۇنچە ياردەم بەرمەيتتىم دەيدۇ. مانا ئېنىق بىلىشىمىز لازىم. مۇشۇ ھازىرقى تارچىلىق ۋاقىتتا نۇرغۇن ئادەم ھەق دىندا چىڭ تۇرۇپ، داۋادا چىڭ تۇرۇپ، ئۆزىنىڭكى دىنىنى، ۋەتىنىنى، مىللىتىنى ئۇنتۇماي، ھەقتە چىڭ تۇرىدىغان ئادەملەر چىقىدۇ. ئىمانىدا چىڭ تۇرىدىغان ئادەملەر چىقىدۇ. دىنىدا چىڭ تۇرىدىغان ئادەملەر چىقىدۇ. نۇرغۇن زۇلۇم دىننىڭ سەۋەبىدىن بولدىغۇ بىزگە. ئىمانىمىزنىڭ سەۋەبىدىن بولدىغۇ. نۇرغۇن ئىمانى يوق، دىنى يوق ئادەملەر ياشاپ تۇرۇپ تەشەدە يالاقچىلىق قىلىپ بىللە. ئانداق بولغاندىكىن، ئاش دىننىڭ سەۋەبى بىلەن بولغاندىكىن، مۇشۇ نۇرغۇن ئادەملەر، ۋاي، بۇ دىننىڭ سەۋەبى بىلەن بىز بۇ خاپىلىققا ئۇچرىدۇق دەپ ئىماننى يانىتقان مۇرتەتلەر بولىدۇ. نۇرغۇن ئادەملەر دىندىن ساقلىنىدۇ. شۇڭا ئاللا تائالا بۇ دەرھال زالىمغا جازا بەرمەي قاپ قويۇشتىكى سەۋەب سىناق بۇ. پاكىز بىلەن نىجىسنى ئايرىش. شۇڭا مۇشۇنداق تارچىلىق كۈندە ئاللادىن قەيداپ قالماي، دۇئايىنى ئىجابەت قىلمىدى دەپ مالال بولماي، مۇشۇ دىننىڭ خاپىلىقىدىن مۇشۇ زۇلۇم كەلدى دەپ دىندىن ۋاز كەچمەي، دىنىنى مەھەببەت قىلىپ، ئىمانىنى چىڭ ياشاپ، ئاخىرغىچە داۋاملىشالىغان ئادەم بولسا، ئىمانىنى ياشىيالىسا، پاكىز ئىنسان، ئىمتىھاندىن ئۆتكەن ئىنسان. ئەگەر مۇشۇ دىننىڭ خاپىلىقىدىن مۇشۇ كەلدى ماڭا دەپ، دىنىدىن يېنىپ، ئىمانىدىن چېكىنىپ، ئاللا تائالادىنمۇ ناراقلىشىپ، ئىبادەتتىن مۇسلىشىپ، بۇ دىنغا ئېسىلغان، دۇئا قىلغان ھېچقانداق پايدىسى يوق ئىكەن، بۇ دوڭغۇپ سەجدە قىلغاننىڭ، بۇ ئىلاھىم ھېچ ياردەم بەرمەيدىكەن دەپ، بۇت ئابىدلىرى بۇتتىن يۈز ئۆرۈگەندەك، ئاللادىنمۇ نېمە ئۆرۈسە، يۈز ئۆرۈسە، نىجىسلىق ھالىتىگە ئۆتۈپ كەتكەن بولدى. ئاللا تاللايدۇ بۇنى. ئالتۇننى ئوچاققا سەپ سالغاندەك بىر كۆيدۈرتىدۇ ئالتۇننى، ئىمتىھان قىلىدۇ. شۇڭا ئىنسانلارنى ئاللا پاكىز ۋە نىجىسنى ئايرىيدىغان دەۋر بۇ. توغرا. ھە، كۆپ رەھمەت. ياخشى مىسال كەلتۈرۈپ، ئابدۇقادىر داموللامنىمۇ ئۆلتۈرگەن ئەھمەد مەزىننىڭكىمۇ نېمە كىتابلاردا ئوقۇيتتۇق ئەمدى بىز كىچىك ۋاقىتلىرىمىزدا. شۇنىڭمۇ شۇ ئىبرەتلىك ئۆلۈمىنى، ئەمدى ئاجايىپ ۋەھشىي ئۆلۈپتىكەن. ھە، ئاللا بەزىسىنى شۇنداق دۇنيادا ئالدىرىتىپ بېرىدۇ. ئەمدى ئەدەپلىرى، دۇئانىڭ ئەدەپلىرى. ئەمدى دۇئانىڭ ئادەپلىرىگە كەلسەك، ئەمدى بىز رەببىمىز ئاللا تائالاغا تىلىگەندە، ئۇ بىزنىڭ بىر ئاغىنىمىز بىر نەرسە تەلەپ قىلغاندەك، ياكى ئۆزىمىزدىن چوڭ ئاكىمىزدىن بىر تەلەپ قىلغاندەك، يا بالىمىزدىن تەلەپ قىلغانغا ئوخشىمايدۇ. چۈنكى ئۇ بىزنىڭ ئىلاھىمىز، خوش، خوش. خالىقىمىز، رەببىمىز، رەھمانىمىز، رەھىمىمىز. بىزنىڭ پۈتۈن ھاياتىمىز شۇ ئاللانىڭ كونتروللۇقىدا. ئانداق بولغاندىكىن بۇ ئاللاغا يالۋەرگەندە باشقا بەندىدىن بىر نەرسە تەلەپ قىلغانغا ئوخشىمايدۇ. بۇنىڭغا نۇرغۇن ئەدەپ، نۇرغۇن ئەخلاقلار بار. شۇ ئەخلاقلارغا نېمە قىلىش لازىم؟ رىئايە قىلىش لازىم. مەسىلەن، دۇئانىڭ ئەخلاقلىرى، ئەۋۋەل ئاللا تائالانىڭغا ھەمدە سانا ئوقۇپ، ئاللانىڭ ئىسىم سۈپەتلىرىنى ئوقۇشىمىز لازىم. يا ئاللا، يا راھمان، يا رەھىم، يا كەرىم، لەكەل ھەمدۇ ۋە لەكەش شۇكرۇ دېگەندەك ھەمدە سانا ئوقۇش كېرەك. ئارقىسىدىن بىزگە رەھمەت قىلىپ ئەۋەتكەن سەييىدىمىز ھەزرىتى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە قىلغان دىنغا، دۇنياغا قىلغان تۆھپىسىگە رەھمەت ئېيتىپ ھەققىدە دۇئا قىلىش كېرەك. يەنى دۇرۇت ئوقۇشىمىز لازىم. خوش. مەسىلەن، ئاللانىڭ رەھمىتى مۇھەممەد ئەلەيھىسسالامغا بولسۇن دەپ مۇنداق ھالەتتە دەش كېرەك. ئان ئۇنىڭ ئارقىسىدىن ئاللاغا ھەمدە سانا ئوقۇپ، پەيغەمبىرىمگە دۇرۇت ئوقۇپ بولغاندىن كېيىن، ئان ئارقىسىدىن ئۆزىمىزنىڭ ئىستىغپار ئېيتىش كېرەك. دۇئانىڭ ئەدەپلىرى. چۈنكى بەزى دۇئا كېچىكىپ قالسا، گۇناھىمىزنىڭكى سەۋەبى بىلەنمۇ كېچىكىپ قالىدۇ. ئىنساننىڭ دۇئاسى ئىجابەت بولماسلىقىمۇ گۇناھ مەسىيەتكە ئارىلاشقانلىقتىن بولىدۇ. خوش، خوش. ئاللا قۇرئاندا «ئىننەما يەتەقەببەلۇللاھۇ مىنەل مۇتتەقىن» دەيدۇ. ئاللا دۇئا كىمنىكىنى قوبۇل قىلىدۇ دېسە، مۇتتەقىنىكىنى قوبۇل قىلىدۇ دەيدۇ. مۇتتەقى دېگەن كىم؟ جىنايەتتىن ساقلانغان ئادەم. خوش. ئەمدى جىنايەتتىن ساقلىنىپ قالدۇق دەپ قانچە تىرىشساقمۇ، جىنايەتتىن خالىي بولالمايمىز ئەمدى. دۇنيا مۇھىتى شۇنداق. ئانداق بولغانكەن، ئىستىغپار، دۇرۇت، سالاۋات ئوقۇپ بولغاندىن كېيىن، ئەۋۋەل گۇناھىمىزنىڭ مەغپىرىتىنى تەلەش كېرەك. نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ «رەببىغفىرلى ۋەلىۋالىدەييە ۋەلىمەن دەخەلە بەيتىيە مۇئمىنەن» دەپ، ئەۋۋەل ئۆزىنىڭ گۇناھىنىڭ مەغپىرىتىنى تىلىدى. پەيغەمبىرىممۇ ھەر دائىم ناماز ئوقۇپ بولسا، «ئەستەغفىرۇللا، ئەستەغفىرۇللا، ئەستەغفىرۇللا» دەپ ئوقۇدى. شۇنىڭ ئۈچۈن سالاۋاتلاردىن كېيىن ئىستىغپار ئېيتىپ، گۇناھىمىزنىڭ كەچۈرۈم بولۇشىنى ئەڭ ئەۋۋەل تەلەپ قىلىشىمىز لازىم. دۇئانىڭ ئادابلىرى. شۇنىڭدەك دۇئانىڭ ئادابلىرىنىڭ ئۆزىدە مۇشۇ نامازنىڭ ئىچىدە ئەمدى قىلىدىغان رەببانانى ئوقۇيمىزغۇ، دۇرۇت ئوقۇپ بولغاندىن كېيىن. ئاشۇ رەببانا دۇئاغا نۇرغۇن بىزنىڭ قېرىنداشلىرىمىز ئەھمىيەت بەرمەيدۇ. نامازدىن كېيىن دۇئا قىلىڭ دېسە، ناھايىتى يىغلاپ، ئېسىلىپ دۇئا قىلىدىكەن. ئەمما نامازنىڭ ئىچىدىكى رەببانا دۇئاغا ئەھمىيەت بەرمەيمىز. دۇئانىڭ ئادابى، بىز دۇرۇت سالاۋات ئوقۇپ بولغاندىن كېيىن، بۇ ناماز ئىبادەتنىڭ ئىچىدە. بىز بۇ ناماز ئىچىدە دېگەن ئاللا بىلەن بىز مۇناجاتلىشىپ تۇرغۇلۇق. ئاللا بىزگە قالاپ تۇرغۇلۇق دەپ تۇيغۇدا ئوقۇيمىز بۇ نامازنى. ئاللا ماڭا قالاپ تۇرغۇلۇق، ماڭا ئاللا كۆرەپ تۇرىدۇ، مەن ئاللاغا قالاپ تۇرغۇلۇق دەپ شۇڭا كۆزىمىزنى يۇمماي ئوقۇيمىز بۇ نامازدا. ئاھىندا تۇرۇۋاتقان مەزگىلدە، «ئاللاھۇممە رەببەنا ئاتىنا فىددۇنيا ھەسەنە ۋە فىل ئاخىرەتى ھەسەنە ۋە قىنا ئەزابەننار» دېگەن دۇئا بار. شۇ چاغدىكى دۇئانىڭ ئۆزىنى ناھايىتى ھۇزۇرلۇق ئوقۇشىمىز لازىم، ئۇ ئادابى مەسىلەن. نېمىشقا نامازنىڭ ئىچىدىكى دۇئا ئىتتىك ئىجابەت بولىدۇ. خوش. شۇنىڭدەك ھېلىقى سەجدىگاھدا قىلىدىغان نەپلى ناماز ئوقۇپ، سۈننەت ناماز ئوقۇپ، سەجدىگاھدا قىلىدىغان دۇئا. بولۇپمۇ ھازىرقى بىز رامىزان ئېيىدا تۇرۇۋاتىمىز. مۇشۇ رامىزاننىڭكى كېچىلىكلەردە تەھەججۇد ئوقۇيمىز. مۇشۇ تەھەججۇد ئوقۇپ، تاراۋىھنى يانغاندىن كېيىن 1-2 سائەت دەم ئېلىپ، ئۇندىن كېيىن تەھەججۇد ئوقۇيمىز. تەھەججۇدتىن كېيىنكى ۋىتىرنى ئوقۇيمىز. شۇ ۋىتىردە قىلغان دۇئالىرىمىز. ۋىتىرغىلا خاس ئەمەس، يەنە شۇ كېچىنىڭ ئۈچتىن بىرىدە، ئوتتۇرا كېچىدىن كېيىن مۇشۇنداق چاغلاردا ئىزدەپ دۇئا قىلىشىمىز لازىم. قانداق چاغدا بەك دۇئا ئىجابەت دېسە، ھەممە ئادەم غەپلەتتە قالغاندا، ما ئادەم ئاگاھ تۇرغاندا دۇئا ئىجابەت. كېچىنىڭ ئاخىر پەسلى بولغاندا ئادەم ئۇيقۇ باسىدۇ. ھەممە ئادەمنى شۇ سائەت 2 بولغان چاغدا ئۇخلا دەيدىغانغا ۋەھمى كېتىدۇ. 1 سائەت ئۇخلاپ قوپ زور يېگىلى دەيدۇ. ئەينى شۇ غەپلەت ئۇيقۇسى بېسىۋالغان زاماندا، شۇنداق چاغلاردا دۇئانىڭ ئۆزىگە ئەھمىيەت بېرىپ، مۇنداق ياخشى ۋاقىتنى ئىزدەش كېرەك. شۇنىڭدەك ئەزاندىن كېيىنكى دۇئاغا بىز ئەھمىيەت بەرمەيمىز. ئەزاندىن كېيىن دۇئانى پەيغەمبىرىم ئالاھىدە ئىجابەت دەيدۇ. بۇ ئۇنىڭ ئەدەپلىرى. ھېلى شۇنىڭدەك دۇئانىڭ ئادابلىرىنىڭ ئۆزىدە ھېلىقى ئىمام جۈمە كۈنلۈكتە خۇتبىگە چىققان ۋاقتىدا، شۇ ۋاقىت ئىككى خۇتبىنىڭ ئارىلىقىدا قىلىدىغان دۇئا بولىدۇ. خۇتبە تامام بولۇش بىلەن نامازنىڭ ئارىلىقىدىكى ۋاقىت بولىدۇ. شۇ ئىمام خۇتبىگە چىققاندىن تارتىپ تا نامازدىن پارىغ بولاپ بولغۇچە دۇئا قىلىشقا ئىمكانىيەت بار سائەتنىڭ ئۆزى دۇئا ئىجابەت. مانا مۇشۇنداق سائەتلىرىنى، كېچىنىڭ ئۈچتىن بىرىنى، ئەزاننىڭ كەينىنى، سەجدە قىلغان ۋاقتىمىزنى ناھايىتى ئەھمىيەت بېرىش كېرەك. نامازنىڭ ئىچىدىكى دۇئانى ناھايىتى ئەھمىيەت بېرىش كېرەك. بۇنىڭغا ئاتايىتەن پەيغەمبىرىم سۆزلەردى. بۇ دۇئانىڭكى نېمىلىرى بولىدۇ ھەمدە ناھايىتى ياخشى ئەدەپ ئەخلاقلىرى. خوش. يەنە شۇنىڭدەك، مەسىلەن، بىز دۇئاغا قول كۆتەرمەي تۇرۇپ دۇئا قىلىدىغان يەرلىرىمىز بار. قول كۆتۈرەپ تۇرۇپ دۇئا قىلىدىغان يەرلىرىمىز. قانداق يەردە بەكرەك قول كۆتۈرەپ دۇئا قىلىمىز؟ نەپلى ئىبادەت قىلىپ بولاپ، يا سۈننەت ناماز ئوقۇپ بولاپ، يا بىر نەپلى قۇرئان تامام قىلىپ بولاپ، مەسىلەن. ئۇ چاغدا قول كۆتۈرەپ دۇئا قىلىمىز ئەمدى. مۇشۇنداق قول كۆتۈرەپ دۇئا قىلغاندىمۇ ناھايىتى قوللىرىمىزنى كۆتۈرەپ تۇرۇپ، ئاللاغا ئۆزىمىزنىڭ ئاجىزلىقىنى قاتتىق دەڭلەش كېرەك. ھەر بىر دۇئانى ئۈچ قېتىمدىن، ئۈچ قېتىمدىن ئوقۇپ، ئاينداق ناھايىتى قاشاڭلىق بىلەن، چىڭلىق بىلەن تۇرۇش كېرەك. مۇشۇنداق تۇرسا، بۇ دۇئانىڭ نېمىلىرى، ئادابلىرى. مەسىلەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنلۈكتە سۇ تەلىپى قىلدى. سۇ تەلىپى قىلغان چاغدا قولىنى مۇشۇنداق كۆتۈرەپ دۇئا قىلدى، ئىككى قولتۇقىنىڭ ئاقلىقىنى بىز كۆردۇق، دەيدۇ ساھابە كىراملار. دېمەك، مۇشۇنداق بىر بەزى شەرىئەت ئەمدى قول كۆتۈرەپ دۇئا قىلىش چەكلەنگەن يەردە قول كۆتۈرەلمەيدۇ. قول كۆتۈرۈشكە چەكلىمىگەن يەردە دۇئا، كۆپ سان ۋاقىتتا قول كۆتۈرەپ دۇئا قىلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن چەكلەنگەن يەردە قول كۆتۈرەپ دۇئا قىلمايمىز، چەكلەنمىگەن يەردە ئىمكانقەدەر قول كۆتۈرەپ دۇئا قىلىش ئەۋزەل. دۇئانىڭ ئادابى بولىدۇ. بەندە ئۆزىنىڭ كەمتەرلىكىنى تۇتقان بولىدۇ. نېمە ئىش قىلىپ تۇرغانلىقىنى تۇيۇپ تۇرغان بولىدۇ. خوش، خوش. چەكلەنگەن يەردە ھە، ئۇنى يەنە بىر پەسلىگە قويۇشىمىز لازىم. دۇئادا ھەددىدىن ئاشماسلىق، چەكتىن ئاشۇرماسلىق دېگەن بىلەن ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ھېلىقى «ئىنناللاھە لا يۇھىببۇل مۇئتەدىن» دېگەن، يەنى ھېلىقى تاجاۋۇزچىلارنى ئاللا ياقتۇرمايدۇ دېگەن ئايەت. ئەمدى شۇ دۇئا ئايىتىنىڭ كەينىدىمۇ يەنە ئاللا تائالا ھەددىدىن ئېشىپ كەتكەنلەرنى مەن ياقتۇرمايمەن دېگەن ئايەت بار. شۇ جەھەتتىن دۇئادا چېكىنى ئاشۇرۇۋېتىشمۇ چەكلىنىدۇ. ھەر قانداق ئىشتا چېكىنىش چەكلىنىدۇ. مەسىلەن، ئاللا ئىككى رەكەت بۇيرۇسا، ئۈچ رەكەت ئوقۇساقمۇ چەكلىنىدۇ. ھەددىدىن ئېشىپ كەتتۇق ئىبادەتتە. ئاللا تائالا ۋە تەقەددەس قىرائىتىنى مەخپىي قىل دېسە، ئۈنلۈك قىلدۇق، ئۈنلۈك قىل دېسە، مەخپىي قىلدۇق. بۇنىڭمۇ چېكىنى ئېشىپ كەتكەن بولدۇق. ئەمدى دۇئادىمۇ چېكىنى ئېشىپ كەتسە چەكلىنىدۇ. مەسىلەن، دۇئادا چېكىنى ئېشىپ كېتىش، مەسىلەن، دۇئالارنىڭكى مەسىلىسىدە. ھېلىقى نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ئوغلىنىڭ قۇتۇلۇشىغا دۇئا قىلدى دەيدۇ. لېكىن ئاللا تائالا ۋە تەقەددەس سېنىڭ بالاڭ ئەمەس، بۇنىڭ مۇنداق دۇئا قىلىشقا ئەرزىمەيدۇ دەۋاتتى. توساپ قويدى نۇھ ئەلەيھىسسالامنى. ئوغلى شىرك ئەقىدىدە قالدىغۇ، كۇفر ئەقىدىسىدە. خوش، خوش. ئانىڭ بالا كەلگەن چاغدا مەن تاغقا چىقىۋاتىمەن، دەرەخكە چىقىۋاتىمەن، دېدى دەيدۇ. ئاھىنداق كۇفرلۇقتا تۇرۇۋاتقان ئاي ئوغلىغا دۇئا قىلغاندا ئاللا تائالا «ئىننەھۇ لەيسە مىن ئەھلىك» دەپ قويدى. ئاشۇمۇ توساپ قويدى. شۇنىڭدىن چىقىدىكەنكى، مەسىلەن، بىر ئادەم زالىمنىڭ پايدىسىغا دۇئا قىپتۇ. ئاي زالىم كۆكلەپ كەتكۈيدى، ياشاپ كەتكۈيدى دەپتۇ ئەمدى. چۈنكى بەزى ئادەمگە زۇلۇم قىلغان بىلەن بەزى ئادەمگە پايدا يەتكۈزىدۇ ئەمدى. مەسىلەن، زالىم بىزگە زۇلۇم قىلدى، مەسىلەن. يەنە بىر ئادەمنى ئاپىرىپ، زۇلۇم قىلغان ئادەمنى بىزنىڭ ئوغلى قويغان، بىزنى تىلغا سالغان ئادەمنىڭكى نېمە بېرىدۇ ئەمدى؟ پۇل بېرىدۇ، مائاش بېرىدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، ئا ئادەمنىڭ ئۆزى قوپاپ، ئۆيدە ئولتۇرۇپ، «خۇدايىم، مۇشۇ ئادەم كۆكلەپ كېتە» دەپ دۇئا قىلسا زالىمنىڭ ھەققىدە، بۇ ھەددىدىن ئېشىپ كەتكەنلىك بولىدۇ. ئانىڭ پايدىسىغا دۇئا قىلىش. زالىمنىڭ كۆكلەپ كېتىشىگە دۇئا قىلىپ تۇرغان ئىنسانلارنى يوق دېگىلى بولمايدۇ. مەسىلەن، ماۋ خىتاينىڭ ئۆز زامانىسىدا نۇرغۇن ئۆلىمالارنى ئۆلتۈرۈپ، نۇرغۇن مۇسۇلمانلارنىڭ مېلىنى ئېلىۋېلىپ، يەر زېمىنىنى تارتىۋالغان زاماندا، نۇرغۇن ئادەملەرگە شۇنداق زىيان بولاپ، شۇنداق رېجىمغا ئۇچرىسا، بىر بەزى ئاشۇنداق، ئاشۇ بۇرۇنقى بايلىنىڭ ياكى ئەھلى ئىلمىنىڭ مال-مۈلكىنى مۇسادىرە قىلىپ ئېلىپ بەرسە، بەزى ئاينىدا ئاجىز ئادەملەر ياشاپ كېتە ماۋ دەپ، ئاشۇنىڭ ھەققىدە دۇئا قىلغان ئىنسانلار يوق دېگىلى بولمايدۇ. شۇنىڭغا ئوخشاش ئاينىدا زالىم دېگەن نەچچە مىڭ ئادەمنى كۇمبىكۇم قىلىپ، بىر ئادەمگە ياخشىلىق قىلمايدۇ دېگىلى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىر ياخشىلىق قىلىنغان ئادەم قالغان ئادەمگە ئوت كەتسە، ۋاي، ماۋۇ كۆكلەپ كېتە دەپ دۇئا قىلسا بولمايدۇ. بۇ ھەددىدىن ئېشىپ كەتكەنلىك، ئېشىپ كەتكەنلىك. ھىدايىتىگە دۇئا قىلسا بولىدۇ. شۇ ئاللا بۇنىڭغا تەۋپىق بېرە، ئىنساپ بېرە، خۇدايىم ئىسلامغا كەلگىلى نېسىپ قىلا دەپ دۇئا قىلسا مەيلى. ئەمما ئۇنىڭ پايدىسىغا، دۇنيادا تۇغانسېرى كۆكلەپ كېتە، تۇغانسېرى كۈچلۈك بولاپ كېتە، جەننەت بېرە خۇدايىم، گۇناھىنى مەغپىرەت قىلا دەپ دۇئا قىلسا بولمايدۇ دېگەن گەپ. نېمىشقا دېسە، ئۇ خۇدانى تونۇمىغان ئادەم يا. ئاللانى تونۇمىغان ئىنسانغا ئانداق دۇئا قىلىشقا بولمايدۇ، گۇناھىنى مەغپىرىتىگە، رەھمى كېلىشىگە دۇئا ھالاكىتى ئۈچۈن دۇئا قىلىش كېرەك. ھە؟ ئاللانى تونۇيدىغان ئىنسان بولۇش كېرەك ئۇ. ئىككىنچى، يەنە دۇئادا ھەددىدىن ئېشىپ كەتكەن ئىنسانلارنىڭ ئۆزى، مەسىلەن، ئۆندەرەپ قېلىش. ۋاي، دۇئا قىلدىم، ئىجابەت بولمىدى، پاتىياق بولمامدىكەن ئالدىراپ كېتىش. دەپ ئالدىراپ كېتىش. ئىجابەت بولمىغاندىن كېيىن دۇئا قىلغۇسى كەلمەيدىغان بولاپ قېلىش. بۇمۇ ھەددىدىن ئېشىپ كەتكەنلىك. دۇئا قىلىۋەرسە، دۇئا ئىبادەتكە مېڭىۋېرىدۇ، ئەجىر كېلىۋېرىدۇ ئىنسانغا. ئاللا قىيامەت كۈنىسىدە مۇشۇ دۇئا قىلىپ ھاجىتىگە يەتمىگەن ئىنسانلارغا ئاللا تائالا ۋە تەقەددەس ھاجىتىنى ئاخىرەتتە بۆلەك بېرىدۇ. شۇڭا بۇنىڭغا ئۆندەرمەسلىك كېرەك. ئاللا تائالا ۋە تەقەددەستىن تېز بېرىشىنى تەلەپ قىلساق بولىدۇ. ئەمما بىز تېز كەلمىدى دەپ يۈز ئۆرۈپ قېلىشقا بولمايدۇ. نېمىشقا دېگەندە، يەقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئوغلى يۈسۈپ ئەلەيھىسسالامدىن ئايرىلىپ كەتتى. يۈسۈپۈم دەپ شۇنداق ئىزدەگلىك. ئايندىن تۇرۇپ 40 يىلدىن كېيىن ئاندىن گەپ ئۆتكەندە يۈسۈپ ئەلەيھىسسالامنى كۆرەكچە يەقۇپ ئەلەيھىسسالام. ئارىلىقتا 40 يىل ئۆتتى دېگەن گەپ. يۈسۈپ ئەلەيھىسسالام زىندانغا سېلىندى، 7 يىل، بەزى رىۋايەتتە 14 يىل. 7 يىل تۈرمىدە يېتىپ چىقتى. يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ چىقىۋەتكۈسى بار تۈرمىدىن، مەسىلەن، دۇئا قىلسا چىقىپ تاشلايدۇ. لېكىن 7 يىل ئاللانىڭ قانۇنىيىتى بويىچە تۇردى. دېمەك، بەزى مەشەققەتلەر مانچە يىل، ئانچە يىل داۋام قىلىپ، ئان ھەل بولىدىغان ئىشلىرى بولىدۇ. مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قەۋمىمۇ، مۇسا ئەلەيھىسسالام بەيتۇل مەقدىسنى ئازاد قىلىشقا ئاللا بىزگە بۇيرۇدى. ئەمدى بىز بەيتۇل مەقدىسنى زالىملارنىڭ قولىمىزغا ئېلىش كېرەك. مېڭىڭلار قېرىنداشلار دېسە، اذهب أنت وربك فقاتلا. ھوي مۇسا، خۇدايىڭ بىلەن بېرىپ ئۇرۇش. بىز بۇ يەردە راھەتلىك ياشايمىز دەپ، مۇسا ئەلەيھىسسالام ئاينىدا قاتتىق گەپ قىلدى. سەن خۇدايىڭ بىلەن ئۇرۇش قىل دەپ. خۇدا ئۆزى ئۇرۇشالىسا، بىر سېكۇنتتا مۇسا ئەلەيھىسسالامنى ئاپارماي قىلىۋاتالايدۇ. لېكىن بەندىلەرنى ئىمتىھان قىلىپ ھەرىكەت قىلدۇرىدۇ ئاللا تائالا. شۇ مۇسا ئەلەيھىسسالام بۇ ئاللانىڭ بۇيرۇقى، مېڭىڭلار ئايانى ئازاد قىلىمىز دېسە، سەن بار خۇدايىڭ بىلەن ئۇرۇش دەپ قەۋمى قېچىپ كەتتى. ھازىرمۇ نۇرغۇن ئادەملەر چىقمايدۇ دېگىلى بولمايدۇ، مەسىلەن. زالىمغا قارشى تۇرۇپمىز دېسە، ھازىر قاچاق چىقمامتىكەن، پاتىياق قارشى تۇرمامتىمىزكەن دېگەن بىلەن، مېڭىڭلار دېگەن چاغدا، مېڭىڭلار دېگەن. قېچىپ كېتىدىغان ئىشلار بولىدۇ. توغرا. ئەمدى شۇ سەۋەبتىن ئۇ مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قەۋمى ئاشۇ كېيىن ماڭدى بەيتۇل مەقدىسنى ئازاد قىلىشقا. 40 يىل ئاشۇ قۇملۇقنىڭ ئارىسىدا تىھ دېگەن چۆلدە تېڭىرقاپ يۈردى. چۆگىلەپ يۈرۈپ كەتتى. ئاشۇ يەردە ئاشۇنداق دېگەن ئادەملەر بىر ئۆلەپ، تۈگەپ قالغاندا، ئاندىن يېڭى نەسىل. يېڭى ئەۋلاد كەلگەندە، بەيتۇل مەقدىس بار. خوش، خوش. دېمەك، بۇ دۇئاغا ئۆندەرەپ قالماي، دۇئانىڭ ئۆزىگە نىسبەتەن ياكى دۇئانىڭ ئۆزىگە نىسبەتەن ئىجابەت بولمىدى، بۇ ناۋاق نەنچە يىل بولدى، ئانچە يىل بولدى، بۇ ئۆلىمالار بۇ گەپنى قىلغىلى تۇردى دەپ بۇنداق كۆڭۈل ئاغرىتىپ قالماسلىق كېرەك. خوش، خوش. مەسىلەن، 40 يىل ئىجابەت بولغانلار بولىدۇ، 7 يىل ئىجابەت بولغانلار بولىدۇ، ھەتتا 100 يىل ئىجابەت بولغانلار بولىدۇ. بىزگە ئىجابەت بولمىسا، ئەۋلادىمىزنىڭ ھەققىدە ئىجابەت بولغانلار بولىدۇ. ئەمما ئاللانىڭ رەھمىتىدىن تېز بولۇشىنى ئۈمىد تۇتىمىز. ئۈمىد تۇتىمىز. ئەتە بولاپ كېتىشىنى ئۈمىد تۇتىمىز. ھېلى بولاپ كېتىشىنى ئۈمىد تۇتىمىز. ئۈمىد ئۈزۈشكە بولمايدۇ. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. مۇشۇ يەردە تۈگەتسەك ناھايىتى، ۋاقتىمىزمۇ بىراز شۇڭا بۇنىڭدا بىر مەسىلە قىستۇرۇپ قويىلى بۇنىڭغا. مۇشۇ دۇئا مەسىلىسىنى ئەمدى يۇقىرىدىمۇ دەپ ئۆتتۇق. دۇئاغا تايىنىۋېلىشقا بولمايدۇ دېدۇققۇ باشتىما. مەسىلەن، ئاللا تائالا تالۇتنىڭ ئىگىلىرى دەپ بىر قىسسىنى ئاللا تائالا مەخسۇس بايان قىلدى. شۇ چاغدىكى قەۋملەر بىز بىلەن ئوخشاش بولغان ئادەم ئىكەن. ۋەتىنىدىن چىقىرىۋېتىلغان، بالىلىرىدىن ئايرىۋېتىلغان ئادەم ئىكەن. بۇ ئادەمنى إذ قالوا لنبي لهم ابعث لنا ملكا نقاتل في سبيل الله دەيدۇ. بىر پەيغەمبەرنىڭ قېشىغا كېلىپ، ئەي پەيغەمبەر، بىزگە بىر باشلىق تەيىنلاپ بەرسەڭ، بىز ۋەتىنىمىزمۇ خەق بىزنى قوغلاۋاتتى، ما جالۇتنىڭ ئادەملىرى. بالىلىرىمىزدىن بىزنى ئايرىۋاتتى. بىز بۇندىن بىر قۇتۇلساق بوپتۇ، ۋەتىنىمىزنى قولىمىزغا ئالساق، بالىلىرىمىز بىلەن يۈز كۆرۈشسەك بوپتۇ دېگەندە، تالۇتنى باشلىق قىلىپ بەردى. تالۇتنىڭغا ئەسكەر بولاپ ماڭغان ئادەم 100 مىڭ. 100 مىڭ ئادەم مېڭىپتۇ، ئىمتىھاندىن يېڭى كەلگەن چاغدا، ماڭغىلى تۇرغان چاغدا ئىككى-ئۈچ باسقۇچتا، ئىندى پىتكىسى ئايرىلىپ، مىندى پىتكىسى ئايرىلىپ، ئاخىرى بىر سۇ ئىچىدىغان ئۆستەڭدە ئۇسساپ كەتتۇق دەپتۇ. ئەمىسە بىر ئۇرۇشتىن زىيادە ئىچىشكە بولمايدۇ. بىر قېتىم ئىچسەڭلا بولىدۇ، ئىككىنچى ئىچىشكە بولمايدۇ دەپ سىناپ قويۇپتۇ، سىناقتىن ئۆتەلمىدى. شۇ يەردە 100 مىڭ ئادەمدىن ئاران 313 ئادەم قالدى دەيدۇ. تالۇت بىلەن ئەسكەرلىكتە. 313 ئادەم جالۇتنىڭ يېنىغا بېرىپ ئۇرۇشتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين دەپ دۇئا قىلدى. ھەم دۇئا بىلەن، ھەم ئەمەلىي ھەرىكىتى بىلەن ئاللا تائالا ۋە تەقەددەس دۇئاسىنى ئىجابەت قىلدى، غەلىبە بولدى. دېمەكچى بولغان گەپ، دۇئانىمۇ ئۆزىنىمۇ تاشلاپ قويماسلىقىمىز لازىم. مانا 313 ئادەم، 100 مىڭ ئەسكەر قورققان يەرگە بارالمىغان جالۇتنىڭ قېشىغا. 100 مىڭ ئادەم قورقۇپ بارالماپتۇ، 313 ئادەم بېرىپ، ئاللاغا قاتتىق ئىلتىجا قىلىپ، دۇئا قىلىپ تۇرۇپ، سەۋەب قىپتى. ئاللا ئۇنى خالاس قىلدى. داۋۇت ئەلەيھىسسالام شۇنىڭ ئارىسىدا باركەن، جالۇت دەيدىغان زالىمنى ئۆلتۈرۈۋەتتى شۇ ۋاقىت. بىر تاش بىلەن ئۆلدى ئۇ. دېمەك، ئاشۇ ھەم دۇئا، ھەم ھەرىكىتى بىلەن ئاللا مۇھىم غەلىبە نۇسرەت بەرگەنلىكىنى كم من فئة قليلة غلبت فئة كثيرة دېگەن ئايەت بىلەن ئاللا خەۋەر بەردى. شۇڭا دۇئاغىمۇ چىڭ تۇرۇشىمىز لازىم. شۇنىڭمۇ نېمىسى نېمە بىلەن بولدى دېمەكچى. غەلىبىسى، ھەرىكىتى قىلدى، قولدىن كېلىشىچە سەۋەب قىلدى، دۇئا قىلدى. پەيغەمبىرمۇ بەدرىدە ھەم دۇئا قىلدى، ھەم ھەرىكەت قىلدى. شۇنىڭ ئۈچۈن دۇئا ناھايىتى مۇھىم ئەمەل. شۇڭا مۇئمىن مۇسۇلمانلىرىمىز ھەر دائىم دۇئا قىلىپ تۇرۇش لازىم. مەيلى بۇ دۇنيالىق، مەيلى ئاخىرەتلىك جەمئىي ئىشلىرىمىزغا. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. سىزدىنمۇ ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ، بۈگۈنكى 16-سانىمىزمۇ مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئاڭلاپ ئۆتتۇق. رەببىم ئىنشائاللا بۇ مۇبارەك سائەتلەردە ئاينىڭ ئىچىدە تۇرۇۋاتىمىز. دۇئانىڭمۇ مۇشۇنداق ئەدەپ قائىدىلىرى، ئەخلاقىنى، دىنىمىز كۈتكەن، تەلەپ قىلغان نەرسىلەرنى چۈشەنگەن بولدۇق. مۇشۇ شەكىلدە مېڭىشقا رەببىم ھەممىمىزنى مۇيەسسەر قىلسۇن. ئىنشائاللا رەببىم ئۆمۈر بەرسە، ئەتە ئوخشاش سائەتتە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.